أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الشروط. بۇ شەرتلەرنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. شەرتلەر. يەنى شەرت قىلىش. مۇشۇنداق مۇئامىلە ۋە ئۇنىڭدىن باشقا نىكاھ، تالاق دېگەندەك مۇشۇنداق بىر ئىشلاردا بىر ئادەم شەرت قىلغان بولسا، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە ئىسلام دىنىمىز بۇنداق ئىشلارنىڭكى ھۆكمىنى نېمە دەيدۇ؟ بولىدۇ دەمدۇ، بولمايدۇ دەمدۇ؟ بولىدىغانلىرى قاۋۇ، بولمايدىغانلىرى، مانا بولىدىغانلىرى قاۋۇ، بولمايدىغانلىرى قاۋۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دەيدۇ ئەمدى. شۇرۇت. شۇرۇت دېگەن شەرتۇننىڭكى جەمئىسى. ئەسلى شەرتۇننىڭكى مەنىسى بەلگە قويدى، يەنى ئالامەت، بىر بەلگە دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. شۇرتۇن ۋە ئەشراتۇن، نېمە؟ شەرتۇن ۋە ئەشراتۇن دەپ كېلىدۇ يەنە. ئەشراتۇ سائە، قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان ئالامەتلەر دەپ نېمە قىلىدۇ؟ مەنىچۇ ئېيتىلىدۇ. ھەم شۇرۇت دەپ كېلىدۇ. شۇرۇت دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ھېلىقى ئالامەت دېگەن مەنىسى بولسىمۇ، لېكىن ئۆرپ-ئادەتتە، يەنى كىتابتا يېزىلىشىچە، شۇڭا، شۇرۇتۇل قىيامە دېمەيدۇ. شەرتۇن شۇرۇتۇن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، شەرتۇن ئەشراتۇن دەپ كەلگەن ۋاقىتتا ئۇ قىيامەتتىكى ئالامەت، يەنى ئالامەت مەنىدە ئىشلىتىدىغان گەپ. ئەمدى شەرتۇن شۇرۇتۇن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى مەنىسى شۇ بولسىمۇ، بۇ نېمە بولىدۇ؟ بۇنىڭكى ئەسلى نەھۋىي ئۆلىمالىرىمىز ۋە مەنتىق، بالاغەت ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە، يەنى بىر نەرسىنىڭ ئۆزىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى يەنە بىر نەرسىگە كەپ قېلىشتىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ نېمە دەيدۇ؟ ئۇنى شەرت دەيدۇ. ياكى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بىر نەرسىنىڭكى يوق بولۇشىنىڭكى ئۆزى، ئۇ نەرسىنىڭكى سەۋەبىدىن ئۇ نېمە بولىدۇ؟ يوقچۇ بولىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى شەرت دەيدۇ. مەسىلەن، إن جاء زيد، فاضربه، فاضربه دەپتۇ. ياكى إن جاء زيد فاضربه دەپ بۇيرۇق قىپتۇ. ئەگەر زەيد كەلسە، ئۇر ئۇنى دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە إن جاء زيد، فاضربه دېگەندىن كېيىن زەيد كەلسە، يەنى زەيد دېگەن شەرت تېپىلسا، ئۇ مەشرۇت بولغان فاضربه، ئۇ ئۇرۇش دېگەن ئىشنىچۇ قىلغىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا شەرت يوقالسا، شەرت يوقالساكى، يەنى زەيدنىڭكى كېلىشى يوق بولسا، ئۇنىڭكى مەشرۇتى بولغان ئۇرۇش دېگەن گەپ نېمە ئۇ؟ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ. ئەگەر، يەنە بىر مەنىگە نېمە قىلساق، ھەر ئىككىسى ئوخشاش. شەرت تېپىلسا، مەشرۇتمۇ تېپىلىدۇ. ئەگەر زەيد ناخۇن كەلسە، زەيد ناخۇن كەلسە، ئۇرۇش دېگەن ئىشچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تېپىلىدۇ. مانا مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ شەرت دەيمىز دەپ بىر خىل مەنە ئېيتىدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرت مەشرۇتنىڭكى ئىچىدە بولمايدۇ. بۇ ئايرىم-ئايرىم. بۇ ئايرىم-ئايرىمچۇ نەرسە. چۈنكى مەشرۇت دېگەن ھازىر دېگەندەك ئۇرۇش دېگەن گەپنىڭ ئىچىدە زەيد ناخۇننىڭ كېلىش دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن ئىككىسى ئايرىم-ئايرىم. ئەمما بۇ نېمە ئەمەس، ئۇ ئىللەت ئەمەس. ئىللەت مەلۇل دەيدۇ. ئىللەت مەلۇل دېگەن، ئىللەت، يەنى بىر نەرسىنىڭكى ئىللىتى تېپىلسا، جەزمەن ئۇنىڭكى مەلۇلى تېپىلىدۇ. بۇ ئىككىسى بىر ئەمدى ئۇنىڭكى ئىچىدە. بۇ ئىللەت دەيمىز. ئەمدى سەۋەب دېگەن، سەۋەبمۇ يەنى شەرتكە نېمە قىلىدۇ؟ ئاساسىي جەھەتتىن ئوخشايدۇ. يەنى ما ئىشنى سەن قىلىپ قالساڭ، شۇ ئىشنى قىلغان سەۋەب بىلەن ساڭا مانداق قىلىمەن دەيدۇ. ئەنە بۇ ھېلىقى، مەسىلەن، شەرت تېپىلىپ، ئۇ چاغدا مەشرۇت تېپىلماسلىقىمۇ شۇ مۇمكىن ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. بىز ئەمدى بۇ يەردىكى شۇرۇت دېگىنى مۇشۇ بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم مۇشۇنداق مۇئامىلىنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق، مۇئامىلە ھەر خىل ئىش ھەرىكەتنىڭ ئۆزىدە شەرت قىلىشىپتۇ. مانا مانا قىلساڭ مانى قىلىمەن، ياكى مانى قىلساڭ قىلمايمەن، ئەگەر مانداق بولسا مانداق قىلىپ بېرىمەن، مانى قىلىشىڭ، مانى قىلمىشىڭ شەرت دەپ مانى قىپتۇ. قىلغان بولسا، بۇنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى شەرت دەيمىز. ھازىر بۇ كىتابنىڭ ئۆزى مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. ئۇ يەردە، جازانىڭكى، جازا ئۇ چاغدا، ئۇنىڭكى نېمىسى، شەرتى، جازاسى دېگەن ئۇ گەپنى قىلمايدۇ بۇ يەردە. ما كىتابنىڭ ئۆزى. چۈنكى بۇ ئەھكامغا ئالاقىدار بولغان كىتاب بولغاندىكىن ئۇ توغرىلىقچۇ قىلمايدۇ. يەنى ئەھكاملاردا ئاشۇنداق بىر نەرسە شەرت قىپتۇ. شەرت قىلغان بولسا، مانا بۇ توغرىلىق ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ مۇسۇلمان ئەر-ئاياللارغا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دەيدۇ. بابۇ ما يەجۇزۇ مىنەش شۇرۇتى فىل ئىسلامى ۋەل ئەھكامى ۋەل مۇبايەئەتى. بۇ بىر نەرسىنىڭكى بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە شەرتلەردىن. يەنى شەرتلەردىن دۇرۇس بولغان نەرسە بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمىدە؟ ئىسلام ئېيتىشتا. يەنى بىر ئادەم مۇسۇلمان بولۇشتا، يەنى يېڭىدىن مۇسۇلمان بوپتۇ، ئۇ كاپىركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە شەرت قىلساق، مانا شەرت قىلسا ئۇ ئادەم ئىسلام دىنىگە كىرىشتە بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، بىر ئادەم مەن، كاپىركەن، مەن مۇسۇلمان بولاي، ئەمما مەن ئۇ ناماز ئوقۇمايدىغان ياكى، ما ئىشنى قىلمايدىغان، ئەمما ھاراق ئىچىمەن. ناماز ئوقۇماي ھاراق ئىچىمەن، مەن مۇسۇلمان بولىمەن. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسە، بۇ قانداق بولىدۇ؟ بۇنداق شەرتنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئىسلام دېگەن گەپچۇ، مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. چۈنكى شەرتنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاغا، يەنى ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولغان شەرتنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ قوبۇل قىلىنىدۇ ئىسلام دىنىمىزدا. ئەگەر ئۇنىڭغا ئۇيغۇن كەلمىگەن ھەر قانداق شەرت قىلىۋالغان بولسىمۇ، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ مۇتەبەرچۇ ئەمەس. بۇنىڭغا ئاساسەن، بىر ئادەم ئەمدى مەن مۇسۇلمان بولاي، مەن مۇسۇلمان بولاي، ئەمما مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىز بۇيرۇلغان ئەھكاملار بار. شۇنىڭكى بەزى قىسمىنىڭكى ئۆزى مەن قىلماي دەپتۇ. توسقان ئىشنىڭكى بەزىسى مەن قىلىپ قالاي، مەن بىر بۇرۇن تارتىپ ھاراق ئىچىتتىم يا بىر پاھىشۋازلىق قىلىتتىم دېگەن بولسا، بۇنداق شەرتنىڭكى ئۆزى مەن مەقبۇلچۇ ئەمەس. بۇ ھېسابچۇ ئەمەس. ئەمما ئۇنىڭكى ئىسلام مۇسۇلمان بولدۇم دېگىنى ئۇنى مەن مەقبۇل. ئۇنداق بولغاندىكىن سىزنىڭكى ئاش شەرتنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى روھىغا، مانا بۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس، ئۇنى تاشلىۋاتىمىز، ئۇ ھېساب ئەمەس. سىزنىڭكى مۇسۇلمان بولغىنىڭىز نېمە بولدى دەيمىز؟ مانا ئېتىبارغا شۇ ئېلىنىدۇ دەيمىز ئەمدى. ئەمدى ۋەل ئەھكام. ۋە ئەھكام توغرۇلۇق. ئەھكام توغرىسىدىكى بىر مۇنچە شەرتنىڭكى، مانا دۇرۇس بولۇشنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر. يەنى ئىسلام دىنىمىزدا ئەھكامنىڭكى، ئەھكامغا كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا قايسى شەرتلەر دۇرۇس، قايسى شەرتلەر نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب، بۇ باب دەيدۇ. يەنە بىر سانىدىكى مۇبايەت. مۇبايەت دېگەن بەيئەت قىلىش. بۇ يەردە، يەنى قول بېرىش، يەنى ئېغىز ئارقىلىق يەنە بىر ئادەمنىڭ ئۆزىگە، مەن سىلى نېمە دېسەم، مەن شۇ بويىچە قىلىمەن، دەپ ئۇ ئادەم ئاش ئادەمگە ئەھدىچۇ بېرىش. ۋەدە بېرىش. شۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە بۇنداق ۋەدە بېرىش بىر ئادەمگە ۋە سۆز بېرىش دېگەندەك، مانا مۇشۇ، ۋەدە قىلىش، ۋەدە بېرىش دېگەندەك مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە مانا قانداق شەرتنىڭكى ئۆزى دۇرۇس، قانداق شەرتنىڭكى ئۆزى نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋەتۇن زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئۇرۋە ئاڭلىدى مەرۋان، مىسۋەرەت مەخرەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ ئۇرۋە ئاڭلىدى. ھالىتىكى خەۋەر بېرىدۇ بۇ ئىككىيلەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىچۇ خەۋەر بەرگەن ھالەتتە، مانا بۇ ئىككىيلەندىن ئۇرۋىچۇ خەۋەرچۇ بېرىدۇ. دېدى. مانا شۇ مەرۋان مىسۋەرەت مەخرەمىدىن ئاڭلىغان، ئاڭلىدى. ھالىتىكى خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدىن. دېدى بۇ ئۇرۋە. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى سۇھەيل ئىبنى ئەمر. شۇ كۈندە، يەنى شۇ كۈن قاۋۇن، يەنى بەدر ئۇرۇش كۈنلەرنىڭ ئۆزىدە بۇ سۇھەيل ئىبنى ئەمر دېگەن ئادەم بۇ مۇشرىك. بۇ ھېلىقى مەككىدىكى مۇشرىك شۇ. مەككىدىكى مۇشرىك. مانا شۇ سۇھەيل، ئۇ ۋاقىتتاكى مانا، ئۇ ۋاقىتتاكى مانا سۈلھى قىلىۋىدى. سۇھەيل ئىبنى ئەمر دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ كۈندە، يەنى ھۇدەيبىيە يىلدا دەيدۇ مۇ يەردە، شۇ كۈنى ئاۋۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مانا سۇھەيل ئىبنى ئەمر دېگەن ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى كىرىپ، مۇشۇنداق نېمە قىلغان، ئاش كاپىر مۇشرىكلار ۋاكالىتەن ئەبۇ سۇپيان قاتارلىقلار بىللە كىرىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغانتى بۇ ئادەم، مۇشۇ كېلىشىمچۇ قىلغانتى. يەنى كاتەبە دېگەن مۇكاتەب، يەنى يېزىشقان، يەنى كېلىشىمچۇ قىلغان، سۈلھى قىلغان. بولدى. بىر نەرسىنىڭ ئىچىدىكى شەرت قىلدى سۇھەيل ئىبن ئەمر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنى شەرت قىلدىكى، مانا كەلمەيدۇ. ساڭا بىز تەرەپتىن ھېچقانداق بىر كۈچ كەلمەيدۇ. ۋە گەرچەندىكى ئۇ سېنىڭكى دىنىڭ ئۈستىگە بولسىمۇ. يەنى مۇسۇلمان بولسىمۇ، مەگەر بولسا سەن ئۇ ئادەمنى بىزگىچۇ قايتۇرۇپچۇ بېرىسەن. ۋە قويۇۋەتسەن، بىز بىلەن ئۇ ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بۇنى نېمە قىلسا قويۇۋەتسەن دېگەن بىر شەرت قىپتۇ. سۇھەيل، سۈلھى قىلغان ۋاقتى ئۆزىدە. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇئمىنلار بۇ ئىشنى كەرك كۆردى. بۇ قانداق گەپ بۇ، ھە؟ بىر مۇسۇلمان، مۇسۇلمان، بىر ئادەم مۇسۇلمان بولۇپ كەلسە، بىز بۇ كاپىرلارغا بىز ياندۇرۇپ بېرىمىزمۇ؟ دەپ، بۇنى تازا ياقتۇرمىدى، يەنى كەرك كۆردى. ۋەمتەئەزۇ مىنھۇ. ۋە بۇلار مۇشۇ ئىشتىن، ئاش كېلىشىمنىڭكى ئۆزىدىن، ئاش گەپنىڭكى ئۆزىدىن ناھايىتى بۇ ئاچچىق كەلدى. تەۋەججۇ دەيدۇ، يەنى، بىر خىل ئىچى ئېچىشىپ، ئاغرىپ، يەنى راھەتسىز بولغانلىقىنىڭ ئۆزىدىن ئىمتەئەزۇ، يەنى مەئەزە، يەئىزۇ مەئەز دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ئىكەن ئەمدى. مانا مۇشۇنداق نېمە بولدى بۇلاردىن؟ ناھايىتى كۆڭۈل بىئارام بولۇپ، خاپا بولۇپ، ئىچى ئېچىشىپ دېگەندەك مۇشۇنداق ئىشچۇ بولدى. شۇنىڭ بىلەن ئۇنىمىدى سۇھەيل، پەقەت مۇشۇنىڭغىلا نېمە قىلدى؟ ئۇنىدى. سەن مۇشۇنى قىلسا كېلىشىم قىلىمىز، بولمىسا ئۇنىمايمىز دەپ تۇرۇۋالدى. ئەمدى، يۇقىرىدا، تۈنۈگۈن ئوقۇغان، بابتىما يەنە، دەرسىم ئۆتتى بۇ. شۇنىڭ بىلەن مېنى سۈلھى قىلىشتى. بۇ سۇھەيل بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئىشقىچۇ نېمە قىلدى؟ سۈلھىچۇ قىلدى. ھە، ماقۇل دەپ ئاخىرى بولماي، مانا تۈنۈگۈن بىز دېگەندەك، مانا رەسمىي بۇلىنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئۇ ئۈستەلنىڭكى ئالدىغا كېلىپ، ئۇ چاغدا كېلىشىم قىلدى دەپ، ئاشۇنداق ماقۇل دەپ كەلگەن ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئالغاندىن كېيىن رەسمىي بىر ئۆزىگە ئوخشاش بىر ھاكىمىيەت، يەنى ئۆزىگە ئوخشاش بىر دۆلىتى بار دېگەنلىدەك ھوقۇقى بار دېگەننى ئېتىراپ قىلغانلىق بولىدۇ. مانا بۇ، شۇنىڭ بىلەن نېمە قىلغان؟ شۇنىڭ بىلەن قايتۇرۇپ بەردى. مانا شۇ كۈندە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبا جەندەل دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭ ئاتىسى بولغان سۇھەيل ئىبن ئەمرگە، قايتۇرۇپ بېرىپتۇ. قارىغان چاغدا سۇھەيلنىڭكى ئۆزى ئوغلى مۇسۇلمان بولدى دەپ، ئۇنى مۇسۇلمان بولغان ئۇقىدىكەن. مۇسۇلمان بولغان ئۇققاندىكىن، قارىغان چاغدا مۇشۇ شەرتنى قىلمىسام، ھامان ما ھازىر ھۇدەيبىيەگە كەلگەندىكىن مەككىگە يېقىن، بۇ مېنىڭ ئوغلۇم بىئامال قىلىپ قېچىپ كېتىدۇ، بۇ ئىشلار كېلىپ قالىدۇ دەپ ئاشنى قىلغان بولۇشى مۇمكىن شەرت. ۋە كەلمىدى. مېنى قايتۇرۇپ بەردى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندە ئەبا جەندەل دېگەن ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ئاتىسى بولغان سۇھەيل ئىبن ئەمرگە قايتۇرۇپ بەردى. ۋە كەلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر كىشى، ئەر كىشىلەردىن مېگە كەلمىدى، مېگەرلا بولسا قايتۇرۇپ بەرگەن ئىدى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇددەتتە. ۋە ئەگەر چەندىكى كەلگەن كىشى مۇسۇلمان بولسىمۇ، شۇ مۇددەتنىڭكى ئىچىدە مېنى نېمە قىلغان، قايتۇرۇپچۇ بەرگەن ئىدى. ۋە كەلدى مۇئمىنلار مۇھاجىر بولۇپ. مۇھاجىر بولۇپ نېمە قىلدى؟ كەلدى. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە مۇئمىن بولغان ئاياللارنىڭكى ئۆزىمۇ، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كېلىشىپ قالغان مۇددەتنىڭ ئىچىدە بىر مۇنچە مۇئمىن، يەنى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئالتە دانە دەپتۇ. بەل ئالتىمۇ يەتتىمۇ دانە مۇشۇنداق، نېمىلەر كېپتىكەن، يەنى بىر قانچە ئاياللارچۇ كېپتىكەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ ئىچىدە ئەمدى بولغان ئىدى. مانا ئۇممۇ كۇلسۇم، ئۇقبەت ئىبنى ئەبى مۇئىتنىڭكى، مانا قىزى ئانداق بىر كىشىنىڭ قاتارىدىن بولدىكى، ئۇ چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇ كۈندە ۋاھالۇكى ئۇ ئايال نېمە ئىدى؟ ئاتىق، تېخى نەۋەر قىز، يەنى 18-20 ياش ئەتراپىدا قالغان ياش بىر قىزچۇ ئىدى. ئەمدى ئاتىق دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاتىق دېگەن، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزى تازا شۇ تولغان، رەسمىي ھېلىقى نېمە ياشلىق ھالەتكە كەلگەن شۇ ئاياللارنىڭكى ئۆزىنى ئاتىق دەيدىكەن. چۈنكى نېمىشقا دەيدۇ دېسە، ئاتىق دېگەن ئىتق دېگەندە ئازاد قىلىندى دېگەن گەپ. ئازاد قىلىندى دېگەندىن كېيىن قىزىۋاللارنىڭكى ئەسلى ئۇلارنىڭكى ئۆرپ-ئادىتىدە مانا رەسمىي بالاغەت يەتكەن قەدەر ياكى بىر سىرتقا چىقارغان قەدەر بۇنى ھېچقانداق ئۆيدىن ئۇ يەر بۇ يەرگە چىقارمايدىغان گەپ. يەنە بىز مۇسۇلمانلارمۇچۇ شۇ. ئۇ يەر بۇ يەرگە مېڭىشقا رۇخسەت قىلمايمىز. ئۇنىڭدىن كېيىن، بالاغەت يېتىپ، ئۇنىڭدىن كېيىن توي قىلىپ قىلسا، ئۇ چاغدا ئېرى بىلەن نەگە چىقسىڭىز، ئۆيدىن سىرتقا چىقسىڭىز بولىدۇ دېگەنچۇ گەپ. شۇ ئېتىبار بىلەن ئاتىق، يەنى مەتۇق، دېگەنچۇ مەنىدە. شۇڭا كەلدى. بۇ ئۇممۇ كۇلسۇمنىڭكى ئەھلى ھالىتىكى سورايدۇ، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شۇكى قايتۇرۇپ بەرگەي. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇ تۇغقانلىرىغا، مانا ئۇ تۇغقانلىرىغا ئەھلىگە قايتۇرۇپ بېرىشنى نېمە قىلدى؟ مانا بۇلىچۇ، نېمە، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپچۇ كەلدى. كىرىپ مۇشۇ، ئۇممۇ كۇلسۇم ياندۇرۇپ بەر دەپ مۇشۇنداق كەلدى. شۇنىڭ بىلەن قايتۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئۇممۇ كۇلسۇم ئۇلارغا قايتۇرۇپ بەرمىدى. نېمىشقا؟ نېمىشقا قايتۇرۇپ بەرمەيدۇ؟ نېمەسىنىڭ جەھىتىدىكى چۈشىدە ئاللا تائالا بۇ ئاياللار ھەققىدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا جائەكۇمۇل مۇئمىناتۇ مۇھاجىراتىن فەمتەھىنۇھۇننە ئاللاھۇ ئەئلەمۇ بىئىمانىھىننە دېگەن ئايەتنى، ۋەلا ھۇم يەھىللۇنە لەھۇننە، ۋەلا ھۇم يەھىللۇنە لەھۇننە دېگەن ئايەتكىچە مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ چۈشكەن. بۇ ئايەتتە ئاللا تائالا، ھەي مۇئمىنلار، قاچانكى سىلىگە بىر مۇئمىن ئاياللارنىڭ ئۆزى مۇھاجىر بولۇپ كەلسە، ئاشۇنداق ھىجرەت قىلىپ، مانا شۇ مەدىنەمگە كاپىر يۇرتىدىن ئىسلام يۇرتىنىڭكى ئۆزىگە ھىجرەت قىلىپ كەلگەن بولسا، سەن ئۇنى نېمە قىلىڭلار؟ سىناڭلار. ئىمتەھىنۇھۇن. ئىمتىھان دەيدۇ، سىناش. يەنى ئۇلارنى سىناڭلار. يەنى سىناش قانداق بولىدۇ؟ يەنى ئۇلارنىڭكى ئەھۋالىنى تەكشۈرۈڭلار. راست مۇسۇلمان بولۇپ كەلدىمۇ ياكى باشقا ئۇ يەردە خاپىلىق تارتىپ، ئۇ يەردە قۇتۇلىمەن دەپ كەلدىمۇ؟ بۇنى نېمە قىلىڭلار؟ مانا مۇشۇنداق ئەھۋالنى كۆزىتىپ، سۈرۈشتە قىلىپ، راست مۇسۇلمان بولدىمۇ، بولمىدىمۇ؟ ئۇنىڭ ئەھۋالىغا قاراپ مۇشۇنداق سىناڭلار دەيدۇ. سىناڭلار دەيدۇ. لېكىن ئاللا تائالا ئۇلارنىڭكى ئىمانىنى بىلىدۇ. مەن بىلىمەن. مەن بىلگەندىكىن مەن ئۇنىڭغا قاراپ مۇئامىلە قىلسام بولىدۇ. لېكىن سىلەر ئۇنىڭكى قەلبىدە نېمە ئىكەنلىكىنى سىز بىلمەيسەن. بىلمىگەندىكىن بۇ ئىماندىكى بەزى ئالامەتلەر سىرتىچە چىقىدۇ. چىققاندىكىن، ھە، بۇ ئايالنىڭ ئۆزى رەسمىي مۇئمىن بوپتۇ، مۇئمىن بوپتۇ، مۇئمىن بولۇپ كېپتۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىڭلار، سىناڭلار. دەپ مانا بۇلارنىڭكى ئۆزى نېمە دېدى ئاللا تائالا بۇنىڭكى ئاخىرىدا؟ مانا بۇلار ھالال بولمايدۇ، بۇ ئەر كىشىلەر ئۇلارغا نېمە بولمايدۇ، ھالالچۇ بولمايدۇ. مانا دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئاللا تائالا، مانا گەپنىچۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئەر كىشىلەرنىڭ ئۆزىنى ياندۇرۇپ بەرسەڭلىمۇ، لېكىن ئاياللار كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى سىناپ بېقىپ، رەسمىي مۇسۇلمان بولدىمۇ بۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن بۇنى شۇ قايتۇرۇپ شۇ بەرمەڭلار. بۇنى قىلساڭلار شۇ بولمايدۇ. ۋە بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇلارغا نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس، دەپ ئاللا تائالا مۇشۇ ئايەتتىچۇ مۇشۇنداقچۇ، چۇ دېگەن ئەمدى. دېگەندىن كېيىن، شۇڭا بۇ يەردە بىر شەرتلەر چىقتى. ئۇ شەرت قاۋۇ، سۈلھى قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن، مۇسۇلمان بولۇپ كەلگەن كاپىرلارنىڭكى ئىچىدىن مۇسۇلمان بولۇپ كەلگەن بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنى مەككىگە كاپىرلار قايتۇرۇپ بېرىش. بۇ بىر شەرت. مانا بۇ بىر نېمە ئۇ؟ شەرت. ئەمما بۇ شەرتنىڭكى زاھىرى، بۇ شەرتتىكى زاھىرىنىڭ ئۆزى دۇرۇس بولمىغاندەك، ئادالەتسىز قىلغاندەك بولسىمۇ، لېكىن ھېكمەت جەھەتتىن، بۇنىڭكى ئومۇمىي ئەھۋال جەھەتتىن ۋە جىراھنى كۆزلىگەن جەھەتتە ئاساسەن، بۇ نېمە ئۇ؟ توغرا. مانا مۇشۇنداق بىر شەرت بولسا، دىپلوماتىك مۇناسىۋەت قۇرغان ۋاقتىمىزدا ئىسلامىي دۆلەت بىلەن كاپىر دۆلەتنىڭكى ئوتتۇرىسىدا، مانا بۇ مۇسۇلمان دۆلەتنىڭكى شۇ ئىشقا مەسئۇل بولغان دۆلەت باشلىقلىرى ۋە دىپلوماتىك مۇناسىۋەتكە مەسئۇل بولغان، مانا تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇنى كۆزلەپ، بۇ ئۆزىنىڭكى مۇئمىننىڭكى، مۇسۇلمان دۆلەتنىڭكى مەنپەئەتىنى قوغداپ، بەزى بىر شەرتلەرنى قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ نېمىكەن؟ ئۇ دۇرۇسچۇكەن دەيدۇ. ئۇ دۇرۇسنىڭ بولۇشى زاھىرىدا ئۇنداق بولغان بىلەن، مانا ئۇنىڭكى ئاقىۋەتتە، يەنى كەلگۈسىدە بۇ جەزمەن ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ پايدىسى بار. پايدىسى بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر شەرت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمما شۇ شەرتنىڭكى ئىچىدە، مانا، شۇ شەرتنىڭ ئىچىدە ئاياللارنى مۇئمىن مۇسۇلمان بولۇپ كەلسە، ئۇنى قايتۇرساڭ بولمايدۇ. ئەمدى ئەر كىشىلەر قايتۇرۇۋاتقان چاغنىڭ ئۆزىدە ئۇ يا ئۇرىدۇ، يا سولاپ قويىدۇ، نېمە قىلىدۇ. ئەمما ئايال كىشىلەرنىڭ ئۆزى ئۇ چاغدا قايتىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، قايتىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئاياللار دېگەن ھەم نامەھرەم. بۇنى قايتۇرۇش بىلەن بىرلىكتە ناھايىتى جىق، ئېغىر گۇناھچۇ كېلىپ چىقىدۇ. ئۇ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ ھەر خىل ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىنى ئاياغ ئاستى قىلىدۇ دېگەندەك، مانا مۇشۇنداق ئىشچۇ چىقىپتۇ، يەنى ئاجىز. بۇ ئۇنىڭغا نېمە ئەمەس ئۇ؟ ئۇنداق شەرتنىڭ ئۆزىگە ئاشۇنداق توغرا بولمىغان بولسا، بۇنى نېمە قىلمايسىلەر، قايتۇرمايسىلەر، دەيدۇ ئەمدى. قايتۇرۇشقا بولمايدۇ دەيدۇ مۇشۇنداق بولسا. دېدى ئۇرۋە، خەۋەر بەردى ماڭا. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇنداق دەپكەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى سىنايتتى ئۇلارنى ما ئايەت بىلەن. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا جائەكۇم مۇئمىناتۇ مۇھاجىراتىن فەمتەھىنۇھۇننە دېگەن مۇشۇ ئايەتتىكى سەۋەب بىلەن ئۇلارنى نېمە قىلدى؟ سىنايتتى. سىناش دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر مانا ھازىر دېگەندەك ئۇلارنىڭكى ئەھۋالىغا رەسمىي دىققەت قىلىپ قاراپ، تەكشۈرۈپ، راست شۇنداق كەلدىمۇ، كەلمىدىمۇ؟ مەن مۇشۇنداقچۇ سىنايدىغان گەپ ئەمدى. مۇشۇنداق سىنايتتى. دېدى ئۇرۋە. دېدى ئائىشە. كىمكى ئىقرار قىلغان بولسا ئۇ ئادەم ما شەرتكە ئۇلاردىن. يەنى ئاشۇ، يەنى مەن تەكشۈرۈش دېگەن ئاشۇ شەرتكە، ئەمدى شەرت قىلدى-دە ئەمدى. تەكشۈرۈپ بېقىڭلار دېگەندىن كېيىن، ئۇ شەرتكە ئاساسەن ماقۇل دەپ شۇ شەرت تولۇق ئاشۇنداق ئىقرار قىلىپ ئاشۇنداق چىققان بولسا، دەيتتى. ئۇ كىشىگە، ئۇ ئايالغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەد بايەتۇكى، جەزمەن مەن سەندىن بەيئەتنى ئالدىم، دەيتتى. مانا دەيتتى، يەنى بىر گەپنى دەيتتىكىن، مانا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا شۇ گەپنى نېمە قىلدى؟ دەيتتى. مانا بايەتۇكى دېگەن بىر كالامتى، سۆزتى، بۇنى ئۇ ئايالغىچۇ دەيتتى. دەپ، قەسەم ئاللاغىكى سىلاپ باقمىغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولى ھېچقانداق بىر ئايالنىڭ قولىنى مۇبايەتتە، بەيئەت قىلىشنىڭكى ئۆزىدە قەتئىي نېمە قىلمىغان، مانا بۇ، مانا سىلاپچۇ باقمىغان. ۋە يەنە بەيئەت قىلمىغان ئىدى، بەيئەت ئالمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاياللاردىن پەقەت ئۆزىنىڭكى سۆزى بىلەن ئالغان. سۆز ئېلىش ئارقىلىق، ئەنە، بۇنىڭ بىر قانچە ھەدىسى بار، ئەنە. ھە، مۇشتاق، مۇشتاق قىلىڭلار، ھەم ئۇنىڭ ئۈستىگە باشقا ئايەتمۇچۇ بار. ھەرگىز بايئەتقا قول بېرىپ، قول تۇتۇپ، بۇنداق بىر ئىشنىچۇ ھەرگىز قىلىپ باقمىغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دەيدۇ. چۈنكى نېمە ئۇ؟ نامەھرەم. نامەھرەم بولغاندىكىن بۇ ئىشنى قىلمىغان. قىلمىغاندىكىن بەيئەت قىلىشتىكى ئۆزىمۇ، بەيئەت قىلىدىغان ئاغزىدىكى، ئۆزى گەپ بېرىش بىلەن بىللە، ئەھدى بېرىش بىلەن بىللە قول بېرىدىغان بىر ئىش بار. قولىنى ئۇ ئادەمنىڭكى قولىغا تۇتۇشۇپ بۇنداق قىلغان ئىش. بۇ بەيئەتنىڭكى بىر نېمىسى ئۇ شەرتى. ئەمما شۇ شەرتنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولمىسا، ئۇ شەرت نېمە؟ مەقبۇل ئەمەس. ئۇنى قىلمايمىز. ئەمما ئەرلەر كەلگەن ۋاقتىمىزدا ئەگەر شۇ بەيئەت ئالغان ئادەمنىڭ ئۆزى سۆز بىلەنمۇ ياكى ئەھدىسى بىلەنمۇ بۇنى كىپايە قىلماي، مەن قولۇڭنى بەر، قولنى قولغا تۇتىمەن دەپ مۇنداق بىر كۆرۈشۈپ، مۇنداق قىلغان بولسا، ئۇلىغا نىسبەتەن ئۇنداق ئېلىشقىچە بولىدۇ. چۈنكى ئەرلەر بىلەن ئەرلەرنىڭ ئوتتۇرىسىدا مانا قول تۇتۇشۇپ، كۆرۈشۈپ، مۇنداق قىلسا ئۇ نېمە ئەمەس، ئۇ مەھزۇرچۇ ئەمەس، توسۇلغان ئەمەس. يەنى ئىسلام دىنىمىزدا بۇنى توسقان ئەمەس. نېمىگە؟ بۇنىڭكى ئۆزىگە تېخى ئۇنىڭغا رىغبەت قىلغان، قىزىقتۇرغان. قانداق قىلىڭلار؟ قول داۋاملىق كۆرۈشۈپ تۇرۇڭلار، قول ئېلىشىپ كۆرۈشۈڭلار، ئىككى قول بىلەن كۆرۈشۈڭلار، مۇشۇنداق كۆرۈشسەڭلار، مانا قولنى سىلاپ، ئاشۇ ئىككىيلەن ئىككىيلەن تەرەپ قولى ئاشۇ ئاغرىپ بولغان قەدەر ئاللا تائالا بۇ ئادەمنىڭ گۇناھىنى مۇنداق مەغپىرەت قىلىدۇ، ئانداق قىلىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. ھەدىسى بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇ نېمە ئۇ؟ توغرا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر شەرتنى قىلىش نېمە ئىكەن؟ ئۇ توغرا ئىكەن دەيدۇ ئەمدى. دېدى زىياد ئىبن ئىلاقە. ئاڭلىدىم مەن جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بەيئەت قىلدىم مەن، بەيئەت قىلدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەتچۇ قىلدىم. بەيئەت قىلىپ شۇنىڭ بىلەن شەرت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ يەردە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك ئاغزىدا سۆز بەردى. يەنى مۇسۇلمان بولۇش نېمىسى شۇ. بۇ بىر نېمە ئۇ ئەھد. شۇنىڭ بىلەن ماڭا بىر شەرت قىلدى. سەن ئىسلام دىنىغا كىردىڭ، توغرا، مۇسۇلمان بولدۇڭ. بىز ئۇنى ئۈچۈن قوبۇل قىلدۇق. بەيئەت قىلىپ قولۇڭنى بەردىڭ. ماقۇل دەپ ئاغزىڭ ئۈچۈن دېدىڭ. لېكىن مەن ساڭا بىر شەرت قىلىمەن. ئۇ نېمە؟ ۋەننۇسخى لىكۇللى مۇسلىمىن. ھەر قانداق مۇسۇلمانغا سەمىمىي بولۇشۇڭنى، راستچىل بولۇشۇڭنى، بۇنى نېمە قىلىمەن؟ بۇنى شەرت قىلىمەن، دەپ مۇشۇنداقچۇ دېگەنچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نۇسھى دېگەن نېمە ئۇ؟ نەسىھەت قىلىش. يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەرەب تىلىدىن كەلگەن بىر گەپ، نەسىھەت قىلدى دېگەن گەپ. بۇ يەردە يەنە بىر مەنىنىڭ ئۆزى سەمىمىي، راستچىل بولۇش. چۈنكى بىر ئادەم ئاللا تائالاغا سەمىمىي، راستچىل بولسا، ئىمان ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئىماننىڭكى مۇقتەزاسى بويىچە بۇ ئادەمچۇ ئەمەلچۇ قىلىدۇ. بۇ نېمە قىلغانلىق ئۇ؟ مانا سەمىمىي بولغانلىق، نەسىھەت قىلغانلىق. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا نېمە بولسا، ئىمان ئېيتقان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەمىمىي بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بويسۇنۇپ، مانا سۈننەتتىكى نېمە قىلغان بولسا، شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ، قوغدايدۇ. ۋە ئۇ قىيىن يا دەپسەندە قىلىش نېمىسى بولغان بولسا، ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى قوغدايدىغان گەپ. بۇ نېمە بولىدۇ؟ نەسىھەت بولىدۇ. نەسىھەت دېگەن شۇ. مەن مۇسۇلمان بولدۇم. ھە، مەن مۇسۇلمان بولدۇم. مەن سۈننەتكە ئەگىشىش دەپ ئۆزى ئەمەس. ئۆزى ئۆلۈشلەپ بىللە بولۇقتا ئۇ ئادەم ئىككىنچى ئادەمنىڭكى ئۆزىگە مەن مانداق قىلدىم. مانا قىلساڭ قوللىساڭ، مانا ئانداق قىلساڭ بولمايدۇ. خاتا ئىش قىلساڭ بولمايدۇ. دەپ مۇشۇنداق قىلىشى ئۆزى بۇ سەمىمىيەتنى بىلدۈرىدۇ. ئۇ سەمىمىيەتنى شۇ بىلدۈرىدۇ. ئەمدى مۇسۇلمانلارغا دەپ باشقا ھەدىس بار، يەنى. مۇسۇلمانلارغا سەمىمىيەت بولۇش. يەنى نەسىھەت قىلىش. نېمە دېگەن گەپ؟ يەنى مۇسۇلماننىڭكى ئۆزى مۇسۇلمانلارغا بۇ ئادەم ئۆزى سەمىمىي، راستچىل، سەمىمىي بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ دىن قېرىنداش بولىدۇ. دىن قېرىنداش بولغاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ قېرىنداش دېگەندە ئەڭ يېقىن دوست دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ خاتا بىر ئىش يا ھارام ئىشنى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇ ئادەم سەمىمىي بولغان بولسا، قېرىندىشى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئانى قىلماڭلار، مانىچۇ قىلىڭلار، مۇنداق ساۋاب بېرىدۇ، ئانى قىلساڭ گۇناھ بولىدۇ دەپ ئىمكان بولغان ئاساستا مانا ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن بولغان ئىشنىچۇ قىلىدۇ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنە نەسىھەتچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ شەرتنىچۇ قىپتىكەن. مۇشۇ شەرتنى قىپتىكەن. ھەر قانداق ئادەمگە سەن نېمە بولغىن، مېنى نەسىھەتچۇ قىلغىن. ھەر بىر ئادەمگە سەمىمىي بول. يەنى نەسىھەت قىل دېگەن، يەنى شۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ گەپنىڭ ئۆزىنىڭكى پايدا ھەم ياخشى بولغاندىن كېيىن باشقا ئادەمگە دەپ يەتكۈزۈپ، مانا بۇ سەمىمىيەتلىك، مانا مۇشۇنىچۇ قىل دەپ مۇشۇنداق شەرت قىپتىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولغان بىر ئىشلارنى قىلىپ، بۇ ئۇنىڭغا، يەنى شۇ ئىشنىڭكى ئۆزى تېخىمۇ كۈچەيتىدىغان بىر نەرسەچۇ باركەن، شەرت باركەن. ئۇ شەرتنى قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى مۇئمىن، مۇسۇلمان بولدى، ئىسلام دىنىگە كىردى، تۈگىدى. بۇ ياخشى ئىش. ئەمما ئىسلام دىنىنىڭكى شۇ ئادەمنىڭ مۇسۇلمانلىقىنى تېخىمۇ كۈچلەندۈرىدىغان بىر ئىش بار. ئۇ قاۋۇل، مەن نەسىھەت قىلىپ، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر دېگەندەك ئىشنى ھەم ئۆزى قىلىپ، باشقا ئادەمنى توسۇپ، مەن نەسىھەت قىلىپ، ئانداق قىلما، ئانداق قىل دېسە، تېخىمۇ ئادەمنىڭكى ئىمانىغا نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۇنى ئەمدى ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان ھالەتتە، مەن ئۇيغۇن بولمىغان ھالەتتە، ئۇ چاغدا بىر شەرت قىلىپ قالغان بولسا، مەسىلەن، مەن مۇسۇلمان بولاي، ئەمما ھاراق ئىچەي، ياكى ناماز ئوقۇماي، ياكى خاتا ئىشنى قىلىپ قالدىم، بەزى بىر گۇناھنىڭ ئۆزىنى مەن قىلاي، شۇڭا قىلسا دېسە، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ دۇرۇسچۇ ئەمەس. جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى يەنە. دېدى جەرىر، بەيئەت قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نامازنى ئوقۇشقا، زاكاتنى بېرىشكە، نەسىھەت قىلىشقا، ھەر قانداق بىر مۇسۇلمان ئۈچۈن نەسىھەت قىلىشقا نېمە قىلدىم؟ مەن بەيئەتچۇ قىلدىم. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن بەيئەتتە مانا بەزى بىر ئىشلارنىڭكى ئۆزىنى مۇشتاق قوشۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بەيئەتنى كۈچلەندۈرىدىغان نەرسە بولغاندىن كېيىن، ناماز ئوقۇي ۋە زاكات بېرىمەن دەپ، يەنە قايتىدىن بەيئەت، يەنى قول ئېلىپ، يەنە ئەھدە بېرىپ، مانا مۇشتاق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇن. ئىزا باءە نەخلەن قەد ئۇببىرەت. بۇ بىر بابتۇر. قاچانكى ساتسا، ئۇ ئادەم بىر خورمىنىكى جەزمەن چاڭلاشتۇرۇلغان. مانا بۇ ئۇببىرەت، ئەببەرە، يۇببىر تەبىر دېگەن گەپنى ئۆزى كىتابىل بۇيۇدا دەپ ئۆتكەنتۇق. ئەمدى ئۇببىرەت دېگەن، يەنى ئۇ خورمىنى بىر-بىرسى چاڭلاشتۇرۇپ، يەنى، نېمە دەيمىز ئەمدى؟ بۇ ھېلىقى چىشى بىلەن، ئەكەنىڭ ئىككىسى چاڭلاشتۇرۇپ، رەسمىي ئۇ بىر قىلغان بىر ئىش باركەن. ئۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچە تەبىر دەپ مۇشۇنداقچۇ دەپ ئاتىلىدۇ. مانا مۇشۇنداق بىر خورمىنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆزى ساتقان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇنىڭكى مېۋىسى، مېۋىسى ساتقۇچى ئادەم بولامدۇ ياكى سېتىۋالغان ئادەم بولامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەپكەن، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر ئادەمكى ساتقان بولسا ئۇ ئادەم چاڭلاشتۇرۇلغان خورمىنىڭكى ئۆزىنى. مانا ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مېۋىسى ساتقۇچى ئادەم ئۈچۈن بولىدۇ. مېۋىسى نېمە ئۈچۈن؟ ساتقۇچى. چۈنكى ئۇ ئادەم رەسمىي چاڭلاشتۇرۇپ، ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭكى رەسمىي مېۋە بېرىدىغانلىقى ئېنىق. ئېنىق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مېۋە ئا ئادەمنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئەمگىكى بولىدۇ. ئەمگىكى بولغاندىن كېيىن، بۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ مېۋىسىچۇ بولىدۇ. لېكىن شۇكى شەرت قىلغان سېتىۋالغان ئادەم. يەنى سېتىۋالغان ئادەم شەرت قىپتۇ. سەن ماڭا خورمىنىڭكى ئۆزىنى مەن ئۇلاپ ياكى مۇشۇنداق چاڭلاشتۇرۇپ، مۇشۇنداق قىپسەن. ئەمما بۇنى مەن ئالىمەن، ئالغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى مېۋىسى ماڭا ئۈچۈنچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن بىللە قوشۇپ تۈپىدىن تارتىپ مۇشۇنداق ئالىمەن دېسە، نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغدا سېتىۋالغان ئادەم ئۈچۈنچۇ بولىدۇ. ئەگەر مۇتلەق قويۇپ بۇ گەپنى قىلمايلا، ھە، بولدى، ئالدىم، خورمىنىڭ دەرەخنىڭ ئۆزىنى دېسە، ئۇ چاغدا چاڭلاشتۇرۇلغان خورما بولغان بولسا، بۇنىڭكى نېمىسىچۇ؟ ئاشۇ بايى بولىدۇ. بولمىسا شەرت قويۇپ دېگەن بولسا، مۇشتەرى بولغان ئالغان ئادەمچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. شۇڭا ما گەپنىڭكى ئۆزىنى كىتابى شۇرۇتتا مايىسىنىڭ ئۆزى كىرگۈزۈشى شۇ. ئىمام بۇخارىينىڭ. بابۇ شۇرۇتى فىل بەيئى. بۇ شەرتلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. بەيئىدە، ئېلىم سېتىمدا. مانا مۇشۇ ئېلىم سېتىملارنىڭكى ئۆزىدە مانا بىر مۇنچە شەرتلەر بار. شۇ شەرتنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ تىجارەت، ئېلىم سېتىم، سودا ئىشىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر شەرتلەرنىچۇ قويۇپتۇ. شەرتلەرنى قويغان بولسا، بۇ شەرتلەرنىڭكى سەۋەبى بىلەن ھېلىقى بەيئىنىڭ ئۆزى بولامدۇ؟ قانداق شەرت بىلەن بەيئىنىڭ ئۆزى بولمايدۇ؟ ئىسلام دىنىمىز ئېلىم سېتىم تىجارەتنىڭ ئىشى قانداق ئىشچۇ بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئۇرۋە رەزىياللاھۇ تائالا، ئۇرۋىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا خەۋەر بەردى ئائىشە شۇ ئۇرۋىگە. شۇنداق دەپكى جەزمەن بەرىرە كەلدى ئائىشەمنىڭ قېشىغا، ھالىتىكى ياردەم تەلەپ قىلىدۇ بۇ بەرىرە شۇ ئائىشەمدىن ئۇنىڭكى كىتابىتىدە. مۇكاتەب بولۇشىدا نېمە قىلىدۇ؟ مۇكاتەب بوپتىكەن، شۇنى ئادا قىلىشتا نېمە قىلدى؟ ياردەم تەلەپ قىلىش ئۈچۈن كەلدى. ۋە بولمىغان ئىدى، تۈگىتىپ بولمىغان ئىدى بۇ بەرىرە ئۆزىنىڭكى مۇكاتەب قىلىشىدىن ھېچقانداق بىر نەرسە تۈگەتمەپتىكەن تېخى. ئادا قىلماپتىكەن. شۇ قىپتىكەن، مەسىلەن، ئانچە پۇل، مانچە پۇل دەپ. شۇڭا دېدى ئۇنىڭغا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئىرجىئى ئىلە ئەھلىك. سىز ئائىلىڭىزگە قايتىڭ. ئەگەر ياخشى كۆرسە ئۇلار، شۇكى ئادا قىلغايمەن سىزدىن، سىزنىڭكى كىتابىتىڭىزنى. يەنى سىز مۇكاتەب بولۇپ كېلىشىم قىلغان ئاش پۇلىڭىزنى مەن سىزدىن نېمە قىلغايمەن؟ ئادا قىلىپچۇ قىلغايمەن. ۋە بولغاچ سىزنىڭكى ۋەلائىڭىز مەندە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قىلىمەن. دەپتۇ، بۇ شەرتنىچۇ قويۇپتۇ. بۇ شەرتنى نېمە قىپتۇ؟ قويۇپتۇ. يەنى ئۆلگەندىن كېيىنكى مىراس ھوقۇقىڭىز ماڭا كەپ قالىدۇ. مال-مۈلكىڭىز ماڭا كەپ قالىدۇ دېگەن گەپ ئەمدى. كەپ قالسا، ئۇلار ئائىلىڭىز ماقۇل دېسە، ئۇ چاغدا مەن بۇنى قىلىمەن دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ گەپنى بەرىرە ئۆزىنىڭكى ئەھلىگە دېدى. دېگەندىكى بۇلار ئۇنىمىدى ۋە دېدىلەر، ئەگەر خالىسا ئائىشە شۇكى ھېساب ساۋابىنى ساڭا قىلغان ئىشنىكى ساۋاب مۇكاپاتىنى نېمە قىلىدۇ؟ ئاللادىن چۈ ھېسابلاپ چۈ ئالىدۇ. مەن بۇنى مەن خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن بۇنىڭ ساۋابىنى مەن ئاللادىن ئالىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلسا، ئۇ چاغدا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا قىلسۇن. ئۇ چاغدا نېمە قىلسۇن؟ قىلسۇن. ۋە بولىدۇ، ئۇ چاغدا بىز ئۈچۈن سېنىڭكى ۋىلايىڭ بىز ئۈچۈن بولىدۇ. دەپ مۇشۇنداق شەرت قىپتۇ. شەرت قىلغاندىن كېيىن، مانا ئائىشە بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمگە، ئىبتائى پەئاتىقى. سېتىۋېلىڭ، ئازاد قىلىڭ. ۋەلا دېگەن ئازاد قىلغان ئادەم ئۈچۈن بولىدۇ. ئۇنىڭكى ھەرقانچە شەرت قىلىپ قويۇپ بولمايدۇ، ئانداق قىل دېسىمۇ. چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئىسلام روھىغا زىت. زىت بولغاندىكى بۇنىڭكى قىلىۋالغان شەرتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇۋاپىق دۇرۇسچۇ ئەمەس. سىز ئېپچۇ سېتىپ، بۇنى ئېلىپ ئازاد قىلىۋالسىڭىز، ئۇ چاغدا ۋەلانىڭكى ئۆزىچۇ سىزگە بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە مانا ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولغان شەرتلەرنى قىلسا، ئۇ چاغدا مەقبۇل. ئۇيغۇن بولمىغان مۇشۇنداق، ئەنە، بەرىرىنىڭكى ئائىلىسى دېۋالغاندەك، مانا ئاشۇنداق شەرتنى ھەرقانچە جىق دېۋالسىمۇ، ئۇ چاغدا بۇ نېمە ئەمەس، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدىكى ئەھكام توغرىلىق بولغان مۇشۇ ھۆكۈمنىڭكى ماھىيىتىنى رەسمىي چۈشىنىش كېرەك. چۈشەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قانداق ئىش، قانداق بولىدۇ دېگەننى ئۇققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئەسلى قۇرئاندا، ھەدىستە بۇنىڭغا يەنە نېمىنى دېگەن؟ بۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى بىلگىلى بولىدىغان گەپ. ۋە بولمىسا قانداق بىلگىلى بولىدۇ ئۇنى؟ بۇ بىر بابتۇر. قاچانكى شەرت قىلسا بائى، سېتىۋالغان، ساتقان ئادەم، ئۇلاغقارنىڭكى دۈمبىسىنى، يەنى ئۇلاغقارغا مىنىشنى شەرت قىلغان بولسا، بىر ئاتالغان بىر نېمىگە، جايغا، ئاتالغان جايغا ساتقان ئادەم نېمە قىپتۇ؟ شۇ ئۇلاغقارنى مىنىۋالساڭ بولىدۇ دەپ مۇشتەرىگە نېمە قىپتۇ؟ شەرت قىپتۇ. ھە، ماقۇل دەپتۇ. دېسە دەيدۇ ئىمام بۇخارىي، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەيئى دېگەن گەپنىڭكى ئۆزى، يۇقىرىدا ئوقۇدۇق. بەيئى دېگەن ئېلىم سېتىم، تىجارەت دېگەن گەپ بولىدۇ. بۇ مۇتلەقنى نېمە قىلىدۇ؟ ئەگەر بىر شەرت نېمە قىلمىغان بولسا، ئۇ چاغدا مۇتلەقنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى ئالدىم، ساتتىم دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ بىر مۇتلەق بولۇپ، شۇ ئالدىم، ساتتىم دېگەن ئاشۇنىڭكى ئەسلى رۇكۇنىغا ئېلىش ۋە سېتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشقا مۇۋاپىق بولغان بارلىق نەرسىنىڭ ئۆزى ئۇنىڭ ئىچىگە كىرىدۇ. بۇ تەبىئىي بولغاندىكىن نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ يەنى بۇ ئالدىم دېگەن گەپنىڭ ئۆزى مۇشتەرى، سېتىۋالغان ئادەمنىڭكى قولىدىن ما نەرسىنى ئالدىم دېگەن گەپ ئۇنىڭكى پۈتۈن نېمە، ئىگىدارچىلىق ۋە ھاكازا ھوقۇقنىڭكى ھەممىسى مېنىڭكى نېمە قىلىپ كېتىدۇ؟ ماڭچۇ ئۆتۈپ كېتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ساتتىم دېگەن گەپ ما نەرسىنىڭكى ئۆزىنى مەن ئۇ سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزىگە پۈتۈنلەي ئانىڭ ئۆتكۈزۈپ بەردىم. بۇنىڭ بىلەن بۇنىڭدىن كېيىن مېنىڭ ئىككىنچى ئالاقەمچۇ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەرقانداق بىر ئادەم ئېلىم سېتىم قىلسا، بۇ مۇشتاقچۇ بولىدىغان گەپ. مۇشتاقچۇ بولىدۇ. ئۇنى شۇ ئالدىمما ساتتىم، ساتتىم، ئالدىم دېدى، شۇ كۈندىن تارتىپ ئۇنىڭ پۈتۈن مۈلكىنىڭ ھەممىسى مۇشۇ ئادەمگە ئۆتۈپ كېتىدۇ. ئەمدى ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ما يەردە ئەمدى، مەسىلەن، ھازىر ماددا ھەدىسكە كەلگەندەك، مەسىلەن، ھازىر دەۋرىمىزدە ماشىنا. مەسىلەن، ئۇ دەيلى ماشىنا نېمىگە ئاساسەن، مەن تۆگىنى ساتتىم. تۆگىنى مەن ئالىمەن ياكى ساتىمەن، مەن ئالىمەن دەيدۇ مۇشتەرى. بۇنىڭكى مانچە پۇل ئالىمەن، ئالغاندىن كېيىن، بۇنىڭكى ئاشۇ يا پالان يەرگە مىنىۋالىمەن. ئاندىن كېيىن مۇشۇ پۇلغا ساتىمەن. مېنىڭ شەرتىم مۇشۇ دەيدىغان گەپ. مۇشۇ دېگەندىن كېيىن، ئەسلى بەيئىنىڭكى ئاشۇ تەبىئىتىگە قاراپ، بۇ نېمە ئەمەس دەيدۇ، ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇنداق قويۇش شەرتنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى، ساتتىم دېگەندىكىن تۈگىدى. ساتتىم دېگەندىكىن ئۇ چاغدا ساتقۇچى ئادەمنىڭكى بائىنىڭكى قولى پۈتۈنلەي چىقىپ كېتىپ قالدى. چىقىپ كېتىپ قالغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن ئايەكە مىنىۋېلىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ. ئاشۇ ھېلىقى نېمە دېگەن گەپ ئەمدى؟ ئۇ ئايەكە مەن مىنىۋالىمەن دەپ مۇشتەرىنىڭ ئۆزى ياكى ساتقۇچى ئادەمنىڭ ئۆزى ئاشتاق قىلغان بولسا، بۇ بەيئىنىڭكى تەبىئىتىگە ئۇيغۇن بولمىغان بىر شەرتچۇ بولۇپ قالىدۇ. ئەسلى ئۆرپ-ئادەتتە بۇنداق بىر نەرسە قوبۇل قىلمايدۇ. قىلمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئالىملار بۇ شەرتنىڭكى ئۆزى بۇنداق قىلغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭدا نېمە، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ دۇرۇس. چۈنكى ھەدىس كەلدى. چۈنكى بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايەتنىڭكى بۇنىڭدا ھەر خىل رىۋايەت بار. ھەر خىل رىۋايەت بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بەزىدە مۇتلەق، بەزىدە شەرتلىك مۇشۇنداق. مەن مىنىۋېلىش شەرت قىلدىم دەيدۇ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ھەدىيە قىلىۋەتتى دەيدۇ، كىتابتا ھىبەدىن ئالدى يەنى. مۇشۇنداق بىر شەرت بار. شەرت بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە بۇ شەرتنىڭ ئۆزى، شەرت قىلىۋالدىم دېسىمۇ، قىلغان بولسۇن، بۇ شەرت بولماستىن، مەسىلەن، بۇ ھەدىيە قىلغان. ھەدىيەنىڭ نېمىسىدىن؟ قاتارىدىن. ھە، بوپتۇ، سېنىڭكى، ئاياق كەلگۈچە مىنىۋېلىش نېمە، مىنىۋالىدىغان باشقا نەرسە بولمىغان، سەن مىنىۋال، سەن نېمە قىلغىن؟ مىنىۋال دەپ، ئۇ بەيئىنىڭ ئىچىگە قىلغان شەرت ئەمەس. بۇ ھىبە قىلىش ئارقىلىق ئۇ چاغدا مەنپەئەتنى ئېلىشنى ئادەم، نېمىگە، ئاۋۇ ئادەمگىچۇ بەرگەن، بۇ ئېتىبار بىلەن بۇ شەرت دېگىلى بولمايدۇ دەپچۇ قارايدۇ. ئەمما ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى بۇ شەرت، ئاشۇنداق شەرت قويۇۋالسا بولىدۇ دەيدىكەن ئەمدى. دېدى زەكەرىيا، ئاڭلىدىم مەن ئامىردىن دەيدۇ. ھەدىس بايان قىلدى ماڭا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، بۇ جابىر بىر قېتىم مېڭىۋاتىتى، مەن تۆگىنىڭكى ئۆزى ئۈچۈن بولغان بىر تۆگىنىڭ ئۈستىدىچۇ سەيرى قىلىپ مېڭىۋاتىتىكەن، جەزمەن چارچاپ كەتتى بۇ نېمە جابىر. بۇ تۆگە ماڭغىلى بولماي قاششاڭ ئەمدى. ماڭماي، ئاشۇ ئۇرۇپ، نېمە قىلىپ، ۋاي دەشكۈرلەپ ماڭغىلى بولماي، شۇ چارچاپ كەتتى ئۇنى ھېرىپ. شۇڭا ئۆتۈپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ جابىرنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ تۆگىنى نېمە قىلدى؟ ئۇردى. يەنى باشقا رىۋايەتتە مۇنداق، نېمىسى مۇنداق ئۇردى ئەمدى. يەنى ئۇرۇپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تۆگە دۇئا قىپتۇ. مۆجىزە ئەمدى. دۇئا قىلغاندىن كېيىن شۇڭا ماڭدى بۇ تۆگە دەيدۇ، بىر مېڭىش دەرىجىسىدىكى ئەمەس، ئۇنىڭكى ئوخشىشى. يەنى بىر بۇرۇنقى ئوخشىشتەك ئەمەس دەرىجىسى مېڭىپ كەتتى دەيدۇ. ئاجايىپ ئىشتىك مېڭىپ كەتتى دەيدۇ. ھەتتا باشقا رىۋايەتلەرنى ئالدىغا نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كېتىپ، ئاتام. جابىر. مۇشۇنداق ئۆتۈپ كەتتى، مۇشۇنداق مېڭىپ كەتتى. مېڭىپ كەتكەندىن ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىئنىھى بىۋەقىيەتىن دەپتۇ. ۋۇقىيە، ۋەقىيەتىن. ساتقىلىسەن ماڭا بۇنى سات. بىر ۋۇقىيىنىڭكى باراۋىرىگە دەپتۇ. ئەمدى بۇنداق دېيىشتە، جابىر رەزىياللاھۇ ئەنھۇ تېخىمۇ ياخشىلىق، تېخىمۇ ئوبدان ماڭغاندىكىن شۇنىڭ بىلەن، ھېلىقى بىر ئادەم ناچار بولۇپ قالغان ئادەم خېرىدار بولمايدۇ ئەمدى. پەيغەمبەر خېرىدار بوپتۇ. تېخىمۇ خوش نېمە قىلىش ئۈچۈن، يەنى ئەمەلىيەتتە بولسا سېتىۋېلىش ئۈچۈن. ئەمدى ۋەقىيە دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 5 دىرھەمدىن ئىبارەت بولغان نەرسە ۋەقىيە دەيدىكەن. بەزەنلەر شۇ ئەرەب دۇنياسىدا بەزەنلىرى 10 دىرھەم، بەزەنلىرى 20، بەزەنلىرى 100 دېگەندەك مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىدە ئۆزى ئوخشىمايدىكەن كەمچەننىڭ نېمە، مۇشۇ مىقدارنىڭكى نېمىسىدە. مەن مۇشۇ نېمە دەيدىكەن، ئۇنى بىر ۋەقىيە دەيدىكەن. دېدىم مەن، ياق، مەن ساتمايمەن دېگەندىكىن دېدى، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، بىئنىھى بىۋەقىيەتىن. يەنە قايتىدىن ماڭا بىر ۋەقىيە، يەنى 5 گرام، 5 دىرھەمگە ساتقىن بۇنى دەپتۇ. شۇڭا ماقۇل دەپ ئىككىنچى قېتىم دېگەندىن كېيىن ئۇنى ساتتىم. شۇڭا ئۇنى ئىستىسنا قىلىپ چىقىرىۋالدىم دەيدۇ. شۇ تۆگىنى مېنىڭ، شۇ تۆگىنىڭ ئۆزىنى كۆتۈرۈشنى مېنىڭ ئەھلىمگىچىلىك. يەنى ئۇ شۇ تۆگىنى مىنىشنى، مېنىڭكى ئۆيۈمگىچىلىك. مېنىڭ ئۆيۈم بارلىق ئەمدى بۇنى قالاي، بۇنى ئاشۇنى سېتىشنىڭ ئىچىدە ماشۇنى ئىستىسنا قىلىپ ئەمدى شەرت چىقىرىۋەپتۇ. بۇنى قىلىۋالدىم دەيدۇ. ھە، ماقۇل دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېمەك، ئەمدى بۇ نېمە بولىدىكەن؟ ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى دۇرۇس شۇ بولىدىكەن دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز بۇنى قىلىشتا چىقىرىۋالدى دېگەندە، پەيغەمبەر باشقا رىۋايەتكە ئاساسەن، بۇنى چۈ بەرگەن، مۇشۇنداق شۇنداق بېرىۋال دېگەن. دېگەندىكىن ھىبە قىلدى دەپچۇ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا كېلىۋىدىم مەن، كېلىۋىدۇق. مەن مەدىنەمگە كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، ھېلىقى تۆگىنى ئېلىپ ۋە ماڭا نەقىد قىلىپ بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ پۇلىنى نەقىد قىلىپ بەردى. ئاندىن كېيىن قايتتىم. شۇنىڭ بىلەن مېنىڭكى ئارقامدىن بىر ئادەم ئەۋەتتى. ئەۋەتىپ دېدىكى، ما كۇنتۇ لىئاخۇزە جەمەلەك. مەن سېنىڭكى تۆگەڭنى ئالاي دەپ مۇنداق بىر نىيىتىمچۇ يوق. ئانداق بولغاندىكىن ئالغىن سەن سېنىڭكى تۆگەڭنى، ئۇ تۆگەننى. زالىكە فەھۇۋە مالۇك. شۇ تۆگە ئۇ، سېنىڭكى نېمە بولسۇن ئۇ، مەن ئۇ سېنىڭكى مالىڭچۇ، مالىك، مېلىڭ بولسۇن، دېدى. سېنىڭكى تۆگەڭنىڭكى شۇ ئىدى. شۇ تۆگەڭنى نېمە قىلغىن؟ ئالغىن، چۈنكى ئۇ تۆگەڭ سېنىڭ مېلىڭ، دەپ ھەدىيە قىلىپ بېرىۋېتىپتۇ ئەمدى. دېدى شۇبە، مۇغىرىدىن رىۋايەت قىلىپ، ئامىردىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم جابىردىن، ئەبقەرەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەھرەھۇ ئىلەل مەدىنەتى. مېنى مىندۈردى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن شۇ تۆگىگە مىنىشنى مەدىنەمگە نېمە قىلدى، مىندۈردى دەپتۇ ما رىۋايەتتە. ئىستىسنا قىلدىم دېگەن يوق ما رىۋايەتتە. مىندۈردى. ما يەردە ئەمدى ئەقبەرە دەيدۇ. ئەقبەرە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەقبەرە دېگەن قىپىر. يەنى قىپار، دەيدۇ. پەقىر. پەقىر دەيدۇ، فىقار دەيدۇ. ئادەمنىڭكى كەينىدىكى ئومۇرتقا-ئۇستىخانلارنىڭكى ھەممىسىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ فىقىر دەيدۇ. پەقىر، يەنى پىقار دەيدۇ. يەنى پىقارغا مېنى، ئۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا پىقار قىلدى دېگەن گەپ، تۆگىنىڭكى ئاشۇ نېمىسىگە، ھېلىقى ئومۇرتقا بولمىسىمۇ، شۇ نەرسىنىڭ ئۆزىگە مىنىشكە، يەنى ئاشۇ يەرگە مىنىشكە ماڭا نېمە قىلدى؟ مەدىنەگە بېرىشقا قەدەر مۇشۇنىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىسھاق، جەرىردىن رىۋايەت قىلىپ مۇغىرىدىن، شۇڭا ساتتىم مەن، شۇ كىمگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنىڭ شەرتىگە بىنائەنكى، جەزمەن مەن ئۈچۈن باردۇر، شۇ تۆگىنىڭكى دۈمبىسىنىڭكى، ئاشۇ دۇدۇسىغا نېمە قىلىشنى، مىنىشنى. ھەتتاكى مەدىنەمگە بارغۇچىلىك. مەدىنەمگە بارغۇچە مەن مىنىۋالاي دېگەن گەپنى ما رىۋايەتتە نېمە قىپتۇ؟ مۇنداق شەرت قىپتۇ ئەمدى. ئا رىۋايەتتە مۇتلەق، ما رىۋايەتتە ھەدىيە دېگەنلەر شۇ. ۋە دېدى ئاتا، مەدەم ھەر بىر ئادەمنىڭ گېپىنى قىلىشى ئەمدى بۇ جابىر، بۇ ھېلىقى جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى رىۋايەت شەكلى ئوخشىمايدىكەن. شۇڭا ھەر بىرىنى دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئەتا ۋە ئاتانىڭكى غەيرى، لەكە زەھرۇھۇ ئىلەل مەدىنەتى دەپتۇ. مەن سەن ئۈچۈندۇر شۇ تۆگىگە مىنىش، مەدىنەمگىچە تۆگە ساڭا بېرەي دەپتۇ. مانا بۇنىڭغا ئاساسەن بۇ نېمە قىلدى؟ بۇنى ھەدىيە قىلدىم دېگەن گەپ ئەمدى بۇ. ۋە دېدى مۇھەممەد مۇنكەدىر، جابىردىن رىۋايەت قىلىپ، شەرەتە زەھرەھۇ ئىلەل مەدىنەتى. مانا بۇ شەرت قىلدى جابىر، شۇ تۆگىگە مىنىۋېلىشنى، زەھر دېگەن دۈمبە دېگەن گەپ. ئۇنىڭكى دۈمبىسى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇ مىنىۋېلىش دېگەن گەپنى شۇ ئىرادە قىلىمىز. شۇنىڭ بىلەن ئۇنىڭكى مىنىۋېلىشنى مەدىنەمگە شەرت قىلدى دەپ. ئەمدى شەرت قىلدى دېگەندىن كېيىن، يەنى بەيئىنىڭكى ئۆزىدە بۇ شەرت بار. شەرت بولغاندىن كېيىن ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىغا ئاساسەن بۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ۋە دېدى زەيد ئىبن ئەسلەم، جابىردىن رىۋايەت قىلىپ ئەمدى. ۋەلەكە زەھرۇھۇ ھەتتا تەرجىئە دەپتۇ مانا. سەن ئۈچۈن باردۇر، مانا ئۇنىڭكى دۈمبىسى، يەنى ئۇنىڭغا مىنىش، مەدىنەمگە مىنىش، ھەتتاكى قايتقايسەن. شۇ ھالىتىدىكى نېمە قىلسا، مەدىنەمگە قايتىسەن دەپتۇ ئەمدى. بۇنىڭدا ئەمدى ئانى شەرت قىلدىم دەپتۇ، مانا ساڭا ھەدىيە قىلىپ بەردىم دەپتۇ. شۇڭا دېدى ئەبۇ زۇبەير، جابىر رىۋايەت قىلىپ، مانا مۇنداق دەپتۇ. ئەقفەلناكە زەھرەھۇ ئىلەل مەدىنەتى دەپتۇ. مىندۈردۇق بىز شۇ سېنى، شۇ تۆگىنى مىنىۋېلىشقا، مانا، بەردۇق. نېمە قىلىشقا؟ مەدىنەمگىچە مۇشۇ مىنىۋېلىشقا ساڭا شۇ بەردۇق. مانا ئەقفەلنا، مانا قۇپرىقى قىلىپ، يەنى، ئومۇرتقا قىلىپ بەردۇق دېگەن گەپ، يەنى مىنىشقا شۇ بەردۇق سېنى. شۇ تۆگىنى ساڭا دېگەنچۇ گەپ ئەمدى. ۋە دېدى ئەمەش، سالىمدىن رىۋايەت قىلىپ، جابىردىن، تەبەللەغ ئەلەيھى ئىلە ئەھلىك. يېتىۋالغىن سەن شۇ تۆگىنىڭ ئۈستىگە مىنىپ، سېنىڭكى ئەھلىڭگىچىلىك دەپتۇ. ئەھلىڭگىچىلىك نېمە قىلىۋال؟ يېتىۋال دېگەندىكى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ بەينىڭ ئىچى شەرت يوق بۇ. ئەي، بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى سەن، مەدىنەگە مىنىۋەرسەن، سەن نېمە قىلىۋال بۇنى مىنىۋالغىن دەپ مۇنداق بەرگەن گەپ. ۋە دېدى ئابدۇللا ئىبن ئىسھاق، ۋەھبتىن رىۋايەت قىلىپ، جابىردىن رىۋايەت قىلدى. مېنى سېتىۋالدى بۇ تۆگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ۋەقىيەگە، دەپ مۇنداقچە رىۋايەت قىپتۇ. ئەمدى ئىمام بۇخارى ما گەپنى قىلىشى، چۈنكى جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ئاش تابىئىننىڭكى ھەر خىل رىۋايىتى باركەن. بۇنىڭ ئىچىدىن بىر قانچىسى، شەرت قويغاندىكىن، بۇنى قارىتا ئىمام بۇخارى قالغان ھەدىسنىڭ ئۆزى شەرت قىلىنغان بىر بەيئى. قالغان مۇتلەق ياكى سان ئۈچۈن دەپ ئاشتاق قىلسىمۇ مۇشتاق دېگەن گەپ بولىدۇ دەپ، شۇڭا بۇنى دەلىل قىلىش ئۈچۈن جابىردىن رىۋايەت قىلغان بىر قانچە تابىئىننىڭكى گېپىنى مۇشتاقچە دەۋاتىدۇ ئەمدى. ئەگەشتى شۇ زەكەرىياغا زەيد ئىبنى ئەسلەم جابىردىن. ۋە دېدى ئىبنۇ جۈرەيج، ئەتا ۋە ئەتانىڭكى غەيرىدىن رىۋايەت قىلىپ، جابىردىن رىۋايەت قىلدى. مانا، ئەخەزتۇ بىئەربەئەتى دانانىرە دەپتۇ، ما رىۋايەتتە. ئالدىم مەن دەيدۇ جابىر. بۇ تۆگىنى 4 دىنارغا ئالدىم دەپتۇ. ئانىدا ۋەقىيە دەيدۇ ئەنە. بۇ. شۇڭا بەزى ئۆلىمالار بۇ ھېلىقى بىر ۋەقىيەنىڭ ئۆزى 5 دىرھەم دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە 4 دىنار دەپتۇ، ئەسلى 4 دىنار ئۇ دېگەن ۋاقىت ئۆزىدە 20 دىنارنىڭكى ئۆزى 200 دىرھەمگە مۇۋاپىقچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ يەنە 5 دىرھەم دېگەن بولسا توغرا بولىدىكەن. يەنى مۇشۇنداق سېتىۋالدىم دەپتۇ. مانا، ۋەھازا يەكۇنۇ ۋەقىيەتەن ئەلا ھىسابىل دىنار بىئەشەرە دەراھىم. مانا بۇ بولىدۇ، بىر ۋەقىيە، مانا دىنارنىڭكى ھېسابىغا بىنائەن 10 دىرھەمنىڭكى ھېسابىغا بىنائەنچۇ بولىدۇ. يەنى، نېمە؟ 1 دىنار 10 دىرھەم بولىدىكەن. 10 دىرھەم بولغان ۋاقىت ئۆزىدە 20 دېگەن قانچە بولىدۇ؟ ئەنە 20 مىسقال، 20 دىنار 200 دىرھەم بولىدۇ. ئۇچان بەش دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. ۋە بايان قىلمىدى پۇلىنى مۇغىرە. مۇغىرە رىۋايەت قىلغان بۇ رىۋايەتتە تۆگىنىڭكى ياكى بىر ئوقىيە دىنار دېگەن گەپچۇ يوق. ئەمما بار ئەتانىڭ غەيرىي قارا رىۋايىتى باركەن، دەيدۇ ئىمام بۇخارىي. بايان قىلمىدى پۇلنى مۇغىرە شەبىدىن، شەبىدىن، شەبى بولسا جابىردىن. ۋە ئىبن مۇنكەدىر، ئىبن مۇنكەدىر ئەبۇ زۇبەير جابىردىن. ۋە دېدى ئەمەش، سالىمدىن رىۋايەت قىلىپ، سالىم بولسا جابىردىن، نېمە، ۋەقىيەتە زەھەبىن دەپتۇ. ئايەدە ئانىڭدا مۇتلەق مانىدا ئەمدى مۇقەييەد. يەنى بىر ۋەقىيە ساتتىم، ئالدىم دەپتۇ مانىدا، بىر ۋەقىيە ئالتۇنغا ساتتىم دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ مۇشۇنداق رىۋايەت باركەن. ۋە دېدى ئەبۇ ئىسھاق، سالىمدىن رىۋايەت قىلىپ، سالىم بولسا جابىردىن، بىمىئەتەي دىرھەمىن، 200 دىرھەمگە نېمە قىلدىم؟ ساتتىم دەپتۇ ئەمدى. شۇڭا بىر ۋەقىيەنىڭ ئۆزى 200 دىرھەم دېيىش گەپ شۇكەن. ۋە دېدى داۋۇد ئىبن قەيس، ئۇبەيدۇللا ئىبن مىقسەمدىن رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئەمدى جابىردىن رىۋايەت قىلىدۇ. بۇمۇ بىر تابىئىنكەن. سېتىۋالغان ئىدى. جابىر بۇ تۆگىنى تەبۇكنىڭكى يولىدا، تەبۇكنىڭ يولىدا قويغان، سېتىۋالغان. گۇمان قىلىمەن، بۇ جابىرنى دېدى، مەن تۆت ئاۋاققا سېتىۋالدى، سېتىۋالدى دەپ مۇشۇنداق شۇ دەيمەن دەپتۇ. تۆت ئاۋاق. بىر ئوقىيە، بۇ قوزا 40 دىرھەم. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئەمدى تۆت ئوقىيە دېگەن گەپ، مانا بۇ ھېلىقى تۆت كەرە تۆت، 16. تۆت كەرە 10، 160 دىرھەم بولىدىكەن. ئەسلىدە بىر دىرھەمنىڭ ئۆزى 60 بولسا، ئۇ، يەنى 50 بولسا، ئۇ نېمە ئىكەن؟ توغرا ئىكەن. 200 دىرھەم بۇنىڭ ئوخشاش بولىدۇ. ۋە دېدى ئەبۇ نەزەر، جابىردىن رىۋايەت قىلىپ سېتىۋالغان ئىدى. جابىر بۇ تۆگىنىڭ ئۆزى 20 دىنارغا دەپتۇ. ئۇ جىق ئىختىلاپ باركەن. ۋە دېدى، ۋە شەبىنىڭ سۆزى بىۋەقىيەتىن دېگەن بۇ سۆز ئەكسەردۇر. مەن شەبىدىن قالغان، يەنى راۋى بولغان ئادەملەر بۇنىڭدا رىۋايەت قىلغان ۋاقىت ئۆزىدە ۋە نېمىنىكى شەبىدىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە ۋەقىيە دېگەن گەپنىڭ ئۆزى سەل جىقراق دەيدۇ. ئالتۇن، ئايەت كۈمۈش، نېمە ئالتۇن، ئايەت زەھەب دېگەن گەپ بۇ يوقتى دەيدۇ. بۇ جىق دەيدۇ. ئىشتىرات كۆپتۇر. شەبىدىن رىۋايەت قىلغان نېمىسى. يەنى مەن شەرت قىلدىم دېگەن بۇ شەرتچۇ نېمە جىق. ۋە نېمىدۇر، ئەسەھتۇر مېنىڭكى كۆز قارىشىمچە دەيدۇ ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىكىن بەيئىنىڭ ئۆزى شەرت قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن دېمەكچى. دېدى بۇنى ئەبۇ ئابدۇللا. يەنى بۇ گەپنىڭ ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە مۇشۇنداق، تۆگە بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مۇشۇنداق سېتىۋېلىپ، ئۇ بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شەرت قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ماشىنا، ياكى باشقا قاتناش قوراللىرىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئېلىپ سېتىپ قىپتۇ. ئېلىپ سېتىپ قالغان ۋاقىت ئۆزىدە ما نەرسىنىڭ ئۆزىنى مانچە پۇلغا ئالىمەن. ئەمما مانى مەن بىر كۈن يا بەش كۈن ئىشلىتىۋالىمەن. ئاندىن كېيىن سىزگە بېرىمەن دەيدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. مەن مۇشۇنىڭغا قاراپ، مەن مۇشۇنىڭغا قاراپ، مەن بۇ نېمە ئەمەس بۇ؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپكە قاراپ بۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئالدىم، ساتتىم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنى ئومۇميۈزلۈك بۇنىڭغا ئۆتكۈزۈۋەتتىم. ئاۋۇ قوپۇپ ھەممىنى مەن ئالدىم دېگەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭكى ئىچىدە بىر شەرت قويۇۋالغان بولسا، ئالدىم، ساتتىم، ساتتىم دېگەن گەپنىڭكى ئەسلى تەبىئىتىگە بۇ ئۇيغۇن ئەمەس. ھەم ئۇنىڭدا باشقا بىر، ئەمدى يۇقىرى دېگەندەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى ئېلىپ بولغان، ئېلىپ بولغاندىن كېيىن ھەدىيە قىلدى دېگەنگە ئاساس قىلىدۇ. قاندىكى مۇشۇنچۇ دەيمىز. ئەمدى ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، ئىمام بۇخارى قاتارلىق بىر قانچە ئالىملار بار. بۇنىڭكى كۆز قارىشىچە بۇ بولىدۇ. مەسىلەن، ماشىنىنى يا بىر ئاي ئىشلىتىۋالىمەن، مەن مانا شۇ ساتاي. ياكى بىر ئاي ياكى 10-15 كۈن ئىشلىتىۋالىمەن، مېنىپ ئايا بېرىۋالاي، يا بىر خىل ئايلىنىپ كەلگەن بالاي دېسە، بۇ بولىدۇ دەپ نېمە قىلىدىكەن، قارايدىكەن. بىزنىڭكى ھازىرقى ئېقىۋاتقان زامانىمىزدىكى نەرسە شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدىكى تۆگىنىڭكى ھازىرقى مانا قاتناش قورال بولغان ھەر خىل قاتناش قورال ئەڭ ياخشىسى تېخى تۆگە ئۇ چاغنىڭ ئۆزىدىكى. بابۇ شۇرۇتى فىل مۇئامەلەتى. بۇ شەرت قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. مۇئامەلىتى نېمىسىدە؟ ئىشتا. يەنى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان، مەن ئالدىم، ساتتىم دەپ مۇشۇنىڭدا بىر ئادەم ئۆزى شەرت قىلغان بولسا، بۇنىڭغا ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەنسارلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن دېدىكى، نېمە دېدى؟ اقسم بيننا وبين إخواننا النخيلة. تەقسىم قىلغىن، يا رەسۇلاللا، بىز بىلەن بىزنىڭكى قېرىندىشىمىز مۇھاجىرلارنىڭ ئوتتۇرىسىدا خورما دەرىخىنى تەقسىم قىلىپ بەر، دەپتۇ. بىزنىڭكى بېغىمىزدىكى خورما دەرىخىنىڭ ئۆزىنى تەقسىم قىلىپ، ئۇلىغا يېرىمنى، بىزگە يېرىمنى شۇ بەر، دەپتۇ، تۈپىدىن تارتىپ. دېگەن ۋاقتىمىزدا ئەمدى بۇ ھەدىس چىقتىغۇ ئۇ ئۆتكەندە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق قىلسامچۇ بولمايدۇ. دەپ، دېدىكى، نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ تكفوننا المؤونة ونشرككم في الثمرة دەپتۇ. مانا كىپايە قىلسىلە، يەنى ئۆزۈڭلار قىلسىلە، كىپايە قىلسىلە، يەنى ئۆزۈڭلار قىلسىلە بىز ئۈچۈن چىقىملىرىنى. چىقىملىرىنى سىلە قىلسىلە، چىقىمنى سىلە قىلسىلە. ئەمما چىقىم نېمە ئۇ؟ بىزگە چىقىمنىڭ ئۆزى كىپايە قىلسا، پۈتۈن چىقىم. مەسىلەن، ئۇرۇقنى ئېلىش، مانا ئىشلەش، سۇ قۇيۇش دېگەندەك، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى تېرىش دېگەنلەردىكى ئۆزىنى ھەممىنى شۇ سىلە قىلسىلە. قىلغاندىكى شېرىك قىلىمىز، شېرىك بولىمىز سىلىگە مېۋىسىدە. مېۋىسى شېرىك، چىققان ئاش مېۋىنىڭكى يېرىمى سىلىگە، يېرىمىچۇ مۇشۇ مۇھاجىرلارغىچۇ بولسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغانتىم، شەرتچۇ قىلغانتى. يەنى دېمەك، مۇشۇ مۇئامىلىنىڭكى ئىچىدە مۇشۇنداق بىر شەرت قىلغان بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى ئىجارە بېرىش ياكى ۋاقتىنچە ئىجارە بېرىشنىڭكى نېمىسىغۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. بىر تەرەپتىن ئىجارە بېرىش ھەم ھەدىيە شەكلىدە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، سەمىنا ۋە ئەتانا. ۋە گەپلىرىنى ئاڭلىدۇق، بىز سىلىگە بويسۇندۇق. ھە، ماقۇل، دېدى ئەنسارلار. مانا بۇ، مانا مۇھاجىرلارنىڭ ئۆزى مەككىگە يېڭىدىن كەلگەن ۋاقتى ئۆزىدە بولغان بىر نېمە بۇ ئەھۋال ئەمدى. مانا مۇشۇنداق، ئۇلار يېڭى كەلگەندىن كېيىن ئۆي ۋاق، پۇل ۋاق ھەممىنى تاشلاپ قويۇپ كەلگەن. ئۇنى ئۇ يەردە كەلسە، ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ يەردە ياتىدىغان ئۆي يوق، مانا يەيدىغان بىر نەرسە يوق. ئۇنداق قانداق قىلىدۇ؟ مانا ئىسلامىي قېرىنداشلىقتىن ئىبارەت بولغان بۇ قېرىنداشلارنى نېمە قىلىدۇ؟ ئوتتۇرىغا چىقىرىدۇ. چىقارغاندىن كېيىن، مانا بۇلارنىڭكى ھەتتا مەلۇم مۇددەتكىچە يەنە ئايەت چۈشكەنگە، مىراس ئايەت چۈشكەن قەدەر، شۇنىڭ بىلەن بۇلار ئۆلۈپ كەتكەن بولسا، بىر-بىرسى مالدا نېمە بولىدۇ؟ ۋارىس بولاتتى. مۇشۇنداقتى. مۇشۇنداق قېرىنداش بولغان. شۇنداق قېرىنداش بولغان بۇ يېڭى كەلگەن ۋاقتىدا مەدىنەمگە. ئۇنىڭدىن كېيىن مانا مەلۇم مۇددەت ئاندىن كۈچلىنىپ، ئۇ يەر بۇ يەردىن ئولجا كىرىپ قالغان ۋاقتىدا بۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇنداق بولسا بۇنى ھەممەڭ ئۆزۈڭ ئىشلىتىڭلار. ما بىزنىڭكىچۇ، مالنىڭكىچۇ بار. دەپ مۇشۇنداق ئىشچۇ بولغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز شۇنىڭ بىلەن شۇ نېمە قىلغان، بارلىققا كەلگەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن روناقچۇ تاپقان. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بىر ھەرىكەت، بىر كۈچنىڭ ئۆزى ئۇنىڭ كېيىن غەلىبە قىلالايدۇ. بولمىسىچۇ، ھەر ئادەمنىڭكى مەقسىتى باشقا. پۇل تېپىش، ئابرۇي تېپىش، ھە، مۇشۇنداق ھوقۇق تالىشىشتىن ئىبارەت بولغان. مەن، مەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزىنىڭكى نەپسىنى بۇنداق بىر ئىشنى ئۆزىگە مانا پىدا قىلالمىغان بولسا، بۇ ئەمەلگە ئاشمايدۇ. ھەتتاكى بۇلارنىڭكى ئېتىقادىدا ئەنە ئىككى قەۋەتلىك ئۆي بولغان بولسا، ئەڭ ئۈستىنى سەن ئولتۇر دەيتتى. ھەتتا ئەنە ئىككى خوتۇن بولسا، بىرىنى مەن تالاق قىلىۋاتىمەن، سەن تاللىۋال دەيتتى ئەمدى. تاللىۋال دەپ، مەن قانى سەن ئالىمەن دېسەڭ، مەن ئۇنى قويۇۋېتىمەن، ئۇ تالاق قىلىمەن، تالاق قىلغان ئىددىتى تۇرسا سەن ئالىسەن دېدى. مۇشۇنداق دېدى بۇلار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئوتتۇرىدا قېرىنداشلىق بىر پەيدا بولۇپ، شۇڭا ئاندىكى قانداق شۇنداق ئاجىز، شۇنداق يوق بولسىمۇ، ئۇلار شۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن ئىشلىرىچۇ رەسمىي راۋاج تاپتى. ئىسلام دىنى بارلىققا كەلدى. مانا بىزنىڭكى ھەرىكىتىمىز بار، ئەگەر مۇشۇنداق بولسا ئەمەلگە ئاشىدۇ. بولمىسا قۇرۇق گەپ بىلەن ئۇ يەردە ئۇنداق قىپتۇ، مۇنداق قىپتۇ، ھەممىنىڭكى مەقسىتى بىر نېمە بار، بىر ئىشنى قىلىمەن، شۇ دەگە ۋاقتىمىزدا نىيىتىچۇ باشقا. ئالدى نېمە؟ ئالدى كۆڭۈل. بۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بىزنىڭ ئىشىمىز ئەمەلگە ئاشمايدۇ. مانا بۇ سۈنئىي، بۇ بىر ناھايىتى ئوبدان ئىش بولغاندىكىن، بۇ داۋانىڭ ئىشى ھەممە ئادەم بۇ ياخشى كۆرىدىغان. يامان غەرەزدىكى ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى كۆزلەپ، شۇڭا بۇ ئىشلارنىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ ئەمدى؟ ھەر خىل شەكىلدە ئۇنى توسقۇنلۇق قىلىش، ئۇنى خەلقئارانىڭ كۆزىدە، خەلقلەرنىڭكى ئوتتۇرىدا سەت كۆرسىتىش، مۇشۇنداق تەپرىقە سېلىش، بۆلۈنۈش ۋە داۋانىڭكى ئۆزىنىڭكى چېكىلىپ كېتىشىگە سەۋەبچى بولۇۋاتىدۇ. بىز كۆرۈۋاتىمىز ھازىر مانا. بۇنىڭ ئىچىدە كىم رەسمىي قىلىۋاتىدۇ، كىم قانداق ئادەم، ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن بىلىپ تۇرۇپ ياكى بىلمەيدۇ، بىلىپ تۇرۇپ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى دەپ، يا ئۆچمەنلىكنى دەپ، يا خىيانەتنى دەپ، مۇشۇنداق يا بۇ دۆتلۈكنى دەپ، شۇنىڭ بىلەن بۇ داۋانى ئۆزىگە نېمە قىلىۋاتىدۇ، بۇلار زىيانكەشلىك قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئىش شۇ ئاقمايۋاتىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بەردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەرنى يەھۇدىغىچۇ بەردى. شۇنىڭكى شەرتىگە بىنائەنكى ئىشلىگەي، مانا ئۇلار شۇ خەيبەردە ئىشلىگەي ۋە تېرىغاي، ئۇ خەيبەرنىڭ زېمىنىنى تېرىغاي. لېكىن ئۇلار ئۈچۈن باردۇر، ئانداق بىر نەرسىنىڭ يېرىمىكى چىقىدۇ ئۇ خەيبەر زېمىنىدىن. خەيبەر زېمىنىدىن چىقىدۇ. سىز ئىشلەيسىز، تېرىيسىز، ھەممە ئىشنى شۇ قىلىسىز. ئۇ خەيبەر پەتھى قىلغان ۋاقتىمىزدا ئاللا پەيغەمبەر خالىس بولۇپ كەتكەن. بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلار كېلىشىپ، ئەمدى، يا رەسۇلاللا، بىز ئەمدى سىلەر، بىز مۇستەملىكە قىللا. ئەمدى يەھۇدىنىڭ دېگىنى ئەمدى. مۇستەملىكە قىلغاندىن كېيىن بىز ئەمدى بۇ يەردىن نەگە كېتىمىز؟ ئۇنىڭدىن كۆرە، ما سىلىنىڭ ساھابىلىرىما ئەمدى دېھقان بولمىغاندىكىن، چارۋىچى، يۇ نېمىلەر. ئۇنىڭدىن كېيىن بۇلار بۇ ئىشنى قىلالمايدۇ. بىز ئىشلەپ، مانا ھازىر دېگەندەك، مانا ئىشلەپ، تېرىپ، ھەممە نەرسىنى بىز قىلىپ بەرسەك، يەنى بۇ رىۋايەت ھەر خىلغۇ ئەمدى. قاندىكىن، شۇنىڭ يېرىمىنى سىلىگە بارساڭلار، يېرىمى بىز ئالساق دەيدۇ. دېگەن ماقۇل دەپ مەلۇم مۇددەت ئۇ ئىشنى قىلىدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئېلىم سېتىم مۇئامىلىنىڭ ئىچىدە بۇنداق بىر شەرت قويسا بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. بابۇ شۇرۇتى فىل مەھرى ئىندە ئەقدىن نىكاھى. بۇ شەرتلەرنى ھۆكۈم قىلىشتىكى بابىدۇر. مانا مېھرىدە نىكاھنى چىققان ۋاقتى ئۆزىدە. نىكاھنى چىققان ۋاقتى ئۆزىدە تويلۇق ھەققىدە شەرتلەرنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مەھر. مەھرۇن دېگەن ئەرەبچە گەپ بۇ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ مۇھۇر. مۇھۇر دېگەن، يەنى مەھر دېگەن تويلۇق دېگەن گەپچۇ بولىدۇ ئۇيغۇرچىدە. ئۇيغۇرچە تويلۇق دېگەن گەپ بولۇپ، توي بىلەن تويلۇق ئىككىسى ئايرىم. تويلۇق دېگەن ئوغۇل بالا تەرەپنىڭكى ئۆزى، ئوغۇل بالىنىڭ ئۆزى قىز بالىغا، ئايال كىشىگە ئايرىم قولىغا بېرىدىغان ماددىي نەرسىدىن ئىبارەت بولغان نەقىد. ئۇ ئايالنىڭ ئۆزى ئۇنى ئۆزى ئىلكىگە ئېلىپ، مېنىڭكى مۈلكۈمكەن دەيدىغان نەرسە شۇ بولۇشى كېرەك. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنىڭكى ئۆزىنى مەھر، يەنى تويلۇق دەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مېھرى بىلەن، مېھرى دەيدۇ ئەنە، مېھرى بىلەن تويلۇقنى ئۇقماقلىق بۇلار. ئۇقماي ئارىلاشتۇرۇۋاتىدۇ. بۇ مېھرى دېگەن باشقا، تويلۇق دېگەن باشقا دەپ مېھرى ھەققى دەيدۇ ئەمدى. مېھرى ھەققى. توي ھەققى دېگەن گەپ ئەسلىدە. بۇنى ئاشۇنداق دەپ چۈشىنىش شۇ كېرەك. ئەمدى توي دېگەن ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە ۋەلىمە، زىياپەت. يەنى بىر ئادەم توي قىلىپ ئاشۇنداق دېگەندىكى ئۇنىڭدىكى مېھمان قىلىپ قىلغان ئۇ نەرسىنىڭ ئۆزى توي قىپتۇ دەيمىز. يەنى ئاۋۇ. توي قىپتۇ ياكى نىكاھ قىپتۇ دېگەن گەپ ماڭىدۇ ئەنە. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ۋەلىي بولىدۇ. بۇنداق بولغاندىكىن بىر ئادەم نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ تويلۇق ھەققىدە شەرت قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق شەرت قىلسا بولىدۇ، قانداق شەرتنى قويسا بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقچۇ دېدى. نېمە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ؟ جەزمەن ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ھوقۇقلارنىڭكى كېسىلىشى، كېسىلىدىغان جايى شەرتلەردىدۇر. شەرتنىڭ قېشىدىدۇر دەيدۇ. يەنى مەقاتى دېگەن نېمە؟ مەقاتى مەقتە، يەنى كېسىلىدىغان جاي دېگەن گەپ. مەقاتى دېگەن كېسىلىدىغان جايلار. يەنى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ھوقۇقلارنىڭكى كېسىلىپ تۈگەيدىغان جايى نەدە تۈگەيدۇ؟ شەرتتە تۈگەيدۇ. يەنى ئۇ نېمىنىڭكى، ئەرنىڭكى ئايالنىڭ ئۈستىدە، ئايالنىڭكى ئەرنىڭ ئۈستىدە ھوقۇقى بولۇشى، مانا ھەققى بولۇشى، شۇ قانداق بىر شەرت قىلغان بولسا، شۇ شەرتكە ئاساسەن ئۇ يەرگە توختايدۇ. ئۇنىڭ نېرىسىگە نېمە قىلمايدۇ؟ ئۆتمەيدۇ. مەسىلەن، مەن ئەر بولغان ئادەم ئايالنى ئالدىم، مەن ئۆزۈم قۇلىدەك قىلدىم دەپ، ئۇنداق بىر نېمىنى قىلىش ئارقىلىق ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا شەرت قويۇپ، نېمە دېسەم نېمە قىل دېگەن بولسا، ئۇ چاغ ئىسلام دىنىنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان. ئۇنىڭغا ئاندىن كېيىن ئاياللار شەرت قويغان بولسا، شەرت قارىتا ئاندىن كېيىن قىلالايدۇ. مەسىلەن، قانداق قىلىسىز، ما ئىشنى بايا بېرىسىز، ئايا بېرىسىز دېگەندەك مۇشۇنداق بىر شەرتلەرنى شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇ شەرتنىڭكى ئاشۇ كېلىپ ئاندىن كېيىن بۇ ئەرنىڭ ھوقۇقى تۈگەيدۇ. شۇنىڭدەك ئايالنىڭمۇ ھەق، ئايالنىڭ ئەرنىڭ ئۈستىدە ھەققى بار دېگەندىن كېيىن ئاپىرىپ ھەممە ھەق ئەمەس. شۇ ھەقنىڭكى ئۆزى نەدە، قانداق ھەققى بار، شۇ ھەقنىڭكى ئۆزى ئاندىن كېيىن شۇ يەرگە تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆتۈپ كەتكەن شەرت نېمە ئەمەس؟ مەقبۇلچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن نىكاھنىڭكى ئۆزىدە، نىكاھنىڭكى ئەقدى ۋە تويلۇقنىڭ ئۆزىدە شەرت قويغان بولسا، ئاشۇ شەرت نېمە دېگەن قۇرئانى كەرىم، ھەدىسلەردىن قانداق شەرت قويغان بولسا، ئۇ ئىككىسىنىڭكى ھەق ھوقۇقى مۇشۇ يەرگىچە بولىدۇ. ئۇنىڭدىن يۇقىرىچۇ بولمايدۇ، دەيدۇ دېمەكچى ئەمدى. ۋە سەن ئۈچۈندۇر، باردۇر، ئانداق بىر نەرسىگە شەرت قىلدى. نېمە دەپ شەرت قىلغان بولساڭ، شۇچۇ بولىدۇ، دېدى. ۋە دېدى مىسۋەرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، گېپىنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزى ئۈچۈن بولغان بىر قۇدىنىڭ گېپىنىچۇ قىلدى. شۇڭا قۇدىسىنىڭ گېپىنى قىلىپ، مانا ماختىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قۇدىسىنى نېمە قىلدى؟ ماختىدى. مانا شۇ ئادەمنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇدا بولۇشتا. مېنىڭكى قۇدام دېگەن ئانداق قۇدام، مانداق قۇدام، بۇ ياخشى ئىش قىلىۋاتتى دەپ مۇشۇنداق نېمە قىلدى. ئۇنى داڭلىدى ۋە ئۇنى ناھايىتى گۈزەل ئىش قىلدى دەپ ماختىلاپچۇ كەتتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قانداق ماختىدى؟ ھەددەسەنى ۋە سەدەقەنى. مانا ئۇ ماڭا گەپ قىلغان. گەپ قىلىپ ئۇ راستچۇ قىلدى. ماڭا راست گەپنىچۇ قىلدى. ۋە ماڭا ۋەدە قىلغان، ئۇنىڭدىن كېيىن مەن ئۈچۈن نېمە قىلدى؟ ۋاپاچۇ قىلدى. مۇنداق بىر كۈچ ئوغۇلنى مەن كۆردۈم، دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىلغانتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى داڭلىغانتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەمدى يۇقىرىدا ئۆتۈپ كەتتۇق، ئەنە، زەينەپ دېگەن قىزنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ مەككىدىكى ۋاقتىنىڭ ئۆزىدە، نېمە ھېلىقى، ئاسىپنى نېمە دەپ، شۇ ئادەمگە بەردى ئەمدى. بەرگەندىكى بۇ قانداق بولىدۇ؟ ئۇ بەدر ئۇرۇش، ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىن بۇ ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئەسىرگە چۈشۈپ قالغاندىن كېيىن شۇڭا بۇلار، ئانا، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۈچ ئوغلى ئىكەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن قويۇۋېتىدۇ. قويۇۋەتكەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە شەرت قىلىدۇ. شەرت قىلىپ، ئەمىسە مانا بىز قويۇۋەتتۇق سېنى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا قىزى بار، قىزىنى قويۇپ بەرمەپتىكەن، كېلىمەن دېسىمۇ. شۇڭا بۇ پەيغەمبەر شەرت قىلىدۇ. شەرت قىلغاندىن كېيىن ئەمىسە سەن بېرىپ، مېنى سەن بېرىپ، ئۇ چاغدا مېنىڭ قىزىمنى قويۇۋەتسەڭ، مەن مەدىنەمگە كەلسۇن، دېگەندىن كېيىن ھاماقۇ دەپ ئۇ يەردە سۆز بېرىدۇ. سۆز بەرگەندىن كېيىن دېگەندەك شۇ بېرىپلا ئاندىن كېيىن زەينەپنىڭكى ئۆزىنى يولغا سېلىپ قويىدۇ. يولغا سېلىپ قويغان پەيغەمبەر بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن نېمە قىلغان، بۇنىڭغا مانا مۇشۇنداقچۇ ماختىغان. يەنى دېمەك، مۇشۇ نىكاھ مەسىلىسى ئۆزىدە مۇشۇنداق مانا مەنپەئەت، يەنى ئىسلامىي پىرىنسىپقا ئۇيغۇن بولغان ھالەتتە مانا مۇشۇنداق بىر شەرتكە قىلغان بولسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. چۈنكى بىر مۇسۇلماننىڭكى، ئايالنىڭكى، كاپىرنىڭكى قولىدا قېلىش قەتئىي دۇرۇس ئەمەس. نىكاھ قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئەينەن زىنا قىلغان ئوخشاش شۇ بولىدۇ. نىكاھ چۈشمەيدۇ. ئۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ نىكاھنىڭ ئۆزىدە بولمىسا ئۇ ئادەمنىڭ ئۆزى، ما قىزىمنى بېرىۋەتتىم دېگەن گەپنىڭ ئۆزى، ۋا مەن ئېلىپ قالىمەن دېگەن ھەققى يوق. بېرىۋەتتى ئۇ. بېرىۋاتقاندىن كېيىن شۇ ئېرىنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. ئېرىنىڭ ئۆزى رۇخسەت قىلسا، ئاندىن كېيىن، ئاتىسىنىڭ قېشىغا بېرىپ، ئەمدى ئۇ ھېلىقى قەتئىي قىلسا تۇرسا بولمايدۇ، ئەنە. مانا ئۇ ئەمدى بىكار، بىكارلار ھېچقانداق بىر نەرسە قىلماي، قىزىمنى ياندۇرۇۋالىمەن دېسە، شۇ بولمايدىغان گەپ. ئەمدى ئۇ نېمە قىلمايدىغان گەپ، بۇ بولمايدىغان گەپ. بولمايدىغان گەپ بولغاندىن كېيىن، ئەمدى ئىسلام دىنىمىزنىڭكى روھىدا، مانا ئاياللارنىڭكى كاپىرنىڭكى قولىدا خوتۇن بولۇشقا شۇ بولمايدۇ. بۇ نېمە قىلغان؟ ئاللا تائالا بۇنى توسۇۋاتقان. توسۇۋاتقاندىن كېيىن بۇ قەتئىيچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئەنە مۇشۇ نىكاھ ئەقىد ئىشلارنىڭ ئىچىدە مۇشۇنداق شەرت قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇس مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇقبە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەھەققۇ شۇرۇتى ئەن تۇفۇ بىھى مەستەھلەلتۇم بىھى فۇرۇج دەيدۇ. شەرتلەرنىڭكى ئەڭ ھەققىراقى شۇكى، ۋاپا قىلسا ئۇ شەرتكە. ۋاپا قىلىدىغان شەرتنىڭكى ئەڭ ھەقلىقى نېمە شەرت ئۇ؟ شەرت ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغان شەرت تۆۋەنكىدىن ئىبارەت. ئۇ نېمە؟ ئاندا بىر نەرسىنى سىلەر ھالاللىققا ئايلاندۇردۇڭلار. مانا ئۇ نەرسىنىڭكى سەۋەبى بىلەن نېمىنى؟ پۇرۇجنى. يەنى ئاياللارنىڭ جىنسىي ئەزاسىنى. جىنسىي ئەزاسىنى سىلەر نېمە قىلدىڭلار بۇ يەردە؟ شەرت قىلدىڭلار. قانداق قىلدىڭ شەرت قىلىپ؟ ئۇنىڭغا نىكاھ قىلىپ، مانا ئۇنىڭكى قارشىلىقىدا مەن مېھرى بېرىمەن دېدىڭلار. تويلۇق بېرىمەن دېدىڭلار. تويلۇقچۇ بەردىڭلار. تويلۇقنى ئايەت ئېلىشى، مانا بۇ گەپنىڭ نېمىسى قالغان ۋاقتىمىزدا، شۇ يەرگە قارىتا بېرىلگەن گەپ. ھەم ئاياللارنىڭ ھوقۇقىنى قوغداش ئۈچۈن بولغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ مېھرىنى بېرىپ، ئۇنداق بولسا سىزنى ئالدىم دېگەن گەپنىڭ ئۆزى بىر شەرت. شەرت بولغاندىن كېيىن، شۇ شەرتنى مېھرىنى بېرىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلغان شەرتنىڭ ئۆزى ئەڭ مۇۋاپىق دەرىجىدە بۇ ۋاپا قىلىش تېگىشلىك بۇ. قەتئىي بەرمىسەڭ شۇ بولمايدۇ دەيدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا نىكاھنىڭكى شەرتلىرى نېمە ئۇ؟ رۇكۇنلىرى بىر قانچە. ئۇنىڭكى ئىككىسى ئەر-ئايالنىڭ ئۆز ئىختىيارى بىلەن مەۋجۇت بولۇپ ئالدىم تەگدىم دېيىشى. ئۇنىڭدىن كېيىن شۇ، نېمە بولۇشى، ئاندىن كېيىن مېھرىنىڭ بولۇشى، ئۇنىڭدىن كېيىن گۇۋاھچىلارنىڭكى بولۇشى. ئەگەر قىز بالا بولۇپ قالغان بولسا، باشقا مەزھەپكە ئاساسەن نېمە بولۇشى، ۋەلىينىڭكى ئۆزى ئۈچۈن بولۇشى كېرەك. مانا مۇشۇ تۆت دانە شەرتنىڭكى ئۆزى، ۋەلىينى نېمە قىلسا، مىسال، ھەنىپىي مەزھەپتە مۇشۇ تۆتنىڭكى ئۆزى نىكاھنىڭكى رۇكۇن بولىدۇ. شۇ رۇكۇن تېپىلغاندىن كېيىن، شەرت تېپىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن نىكاھنىڭ قالغانلىرى، ئۇ نېمە ئۇ؟ ئەگەشكۈچىلىك. جامائەتنى قىچۇرامدۇ، نىكاھ قىلامدۇ؟ نىكاھ قىلغان بولسا، ئۇ چاغ ئالدىم تەگدىم دېگەن گەپنىڭ ئۆزى نىكاھ بولۇپ كېتىدۇ جانان. ئەمدى بۇ بولسىمۇ، لېكىن گۇۋاھچى بولۇش كېرەك. بۇ يەردە ئەلھەمدۇ دەپ ئىمامنى ئەكىرىپ ئوقۇتۇپ قىلىشنىڭ نىكاھنىڭ ئىچىدىكى شەرت ئەمەس. بۇ نېمە؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ يولغا قوچۇ قويغان. بابۇ شۇرۇتى فىل مۇزارەئەتى. مانا بۇ شەرتلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. نېمىدە؟ تېرىقچىلىق ئىشلارنىڭكى ئۆزىدە دەيدۇ. مۇزارەئەت. تېرىقچىلىق. يەنى زېمىن بار ئادەم يەنە بىر ئادەمگە كىراغا بېرىپ، ئۇ كىراغا ئادەم ئۇنى ئىشلەپ، مۇشۇنداق قىلسا، مۇشۇنىڭ ئۈستىدە بەزى بىر شەرتلەرنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇ بابتا بايانچۇ قىلىمىز دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدە دەيمىز دەيدۇ بۇ بابتا. دېدى ھەنزەلەتنى زۇرەقى. ئاڭلىدىم مەن رافى ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكەن، بېرىپتۇق بىز ئەڭ ئەنسارلارنىڭكى ئەڭ جىق كىشى ئىدۇق. نېمە جەھەتتە؟ زېمىن جەھەتتە. تېرىلىدىغان زېمىن جەھەتتە ئەڭ جىق كىشى بىزدۇق دەيدۇ. بىزنىڭ زېمىنىمىز جىقتى. بېرىپتۇق بىز، كىراغا بېرىپتۇق، زېمىننىچۇ كىراغا بېرىپتۇق. مەسىلەن، ما زېمىننى مانچىغا كىراغا بەردىم، بۇنى چىققان نەرسە مۇنداق، مۇنداق قىلىپ، ھەممىنى يا ئۈچتىن بىرى مۇشۇنداق بېرىسەن دەيتتۇق. شۇنىڭ بىلەن بەزى ۋاقىتتا چىقاتتى ما زېمىن ۋە ئۇ بەزى ۋاقىتتا مانىچۇ چىقالمايتتى. قارىساق، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، بەزى يىللارنىڭ ئۆزىدە بۇ ما ئاغا، مەسىلەن، زېمىننىڭكى ئۆزى پالان يەر، پالان تېرىغان بولسا، بۇ ناھايىتى ئوبدان مول ھوسۇل بېرىدۇ. ما بەزى يەرنىڭ ئۆزىچۇ مول ھوسۇل بەرمەيدۇ. مۇشۇنداقچۇ ئىدى. مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن توسۇلدۇق بىز، بۇ ئىشتىن نېمە قىلدۇق؟ توسۇلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلاتتى؟ توسۇۋاتتى. شۇ بۇنداق قىلماڭلار، دېدى. نېمىشقا؟ چۈنكى بىچارە دېھقان، يەنى مۇھاجىر ئاساسەن، بۇ ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇنىڭدىن كېيىن بىچارە بىر يىل يا 5-6 ئاي ئىشلەپ يۈرۈپ، ئاندىن كېيىن ئاران بىر نەرسە چىقمىسا، بىر نەرسە چىقمىسا، ئۇ ئادەم زىيان بولمامدا؟ زىيان بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ۋە توسمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەرەقتىن، يەنى كۈمۈش پۇلدىن. كۈمۈش پۇلغا كىراغا بەرسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما سەن مۇزارەبەت شەكلىدە، مەن ما زېمىننى بېرىمەن، سەن تېرىپ، ھا ئىشلەر سەن قىلىسەن، مەن زېمىننى چىقىرىمەن، سەن كۈچۈڭنى چىقىرىسەن. چىقارغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يېرىمى ماڭا بولىدۇ دېسە نېمە بولىدۇ؟ نېمە بولغاندىن كېيىن، بىچارە ئادەمنىڭ چىقسىغۇ، ئۇمۇ پايدا ئالىدۇ. چىقماي تارتىپ قالسا نېمە بولىدۇ؟ مول ھوسۇل بولمىسا، ئۇ زىيان تارتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپ، شۇڭا ئەگەر بۇنداق بىر ئىش بولغان بولسا، سىلەر كۈمۈش پۇلغا، يەنى نەق پۇلغا ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرسەڭ بولىدۇ. چۈنكى نەق پۇل بەرگەن باي دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭدىچۇ توسمىغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ئېلىم سېتىم، مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە بىر تەرەپكە زىيان كەلتۈرىدىغان، زەرەر كەلتۈرىدىغان شەرت بولغان بولسا نېمە ئىكەن؟ مەقبۇلچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. بابۇ ما لا يەجۇزۇ مىنەش شۇرۇتى فىن نىكاھى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدىكى دۇرۇس بولمايدۇ ئۇ شەرتلەردىن نىكاھدا. نىكاھدا شەرت قىلساق قانداق نېمە شەرتلەر دۇرۇس بولىدۇ؟ مانا قانداق شەرتلەر دۇرۇس بولمايدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى نىكاھ دېگەن مۇتلەق. مەن نېمە دېگىنىم، نېمە دېگەن گەپ؟ مەن ئالدىم. ئۇ قارشى تەرەپ مەن تەگدىم دېگەن گەپ بولىدۇ. تەگدىم دېگەن گەپ بولغاندىكىن، ئەسلى ئۆرپ-ئادەتتە ھەم لۇغەت ئېتىبارى بىلەن بۇ مۇتلەق بولىدۇ. بولغاندىكىن، ئۇنى ھەممىسىنى ئالدىم، ئايال قويۇپ ھەممىسى مەن تەگدىم دېگەنچۇ گەپ. بۇنىڭغا قارىتا بىر ئۇششۇق ياكى تەگكەن ۋاقتىدا مەن ئۇنداق بولسا، سەن، مېنى پالان يەردە تۇرسۇن ياكى سەپەرگە ئاپارمايسەن ياكى بولمايدۇ، ھەپتىدە 5 كۈن ئاتامنىڭكى ئۆيىدە، 2 كۈن سېنىڭ ئۆيۈڭدە تۇرىمەن دېگەن بولسا، بۇ نىكاھنىڭكى شەرتىگە نېمە ئۇ؟ تەبىئىتىگە زىت. بۇنداق بىر شەرتنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. ئەمما بۇنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان بىر شەرت قىپتۇ. مەسىلەن، نېمە دەپتۇ؟ ھە، ماقۇل، مەن تېگەي ياكى قىزىمنى بېرەي، ئەمما سەن قىزىمنى ئۇرمايسەن، تىللىمايسەن، خارلىمايسەن. ئۇنى تازا ئوبدان ئىشنى قىلىپ بېرىپ، تازا ئالىدىغان نەرسىنى ئېلىپ، مۇشۇنداق قىلىپ، ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىسەن دېسە، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا يەبىئ ھازىرۇن لىبادىن. ساتمىسۇن شەھەردىكى ئادەم، مانا يېزىدىن كەلگەن ئادەم ئۈچۈن بىر نەرسە سېتىپ بېرىدىغان بىر ئىشنى قىلمىسۇن. يۇقىرىدا ئۆتۈپ كەتتىغۇ ئەمدى. ۋاي، كەلسە مەن مال بېرىمەن، سېتىپ بېرەي سىلىگە دېمىسۇن. نېمىشقا؟ چۈنكى ئۇ يا ئۇ ئالداپ قوي، يا نېمە قويدى. ئۇنىڭدىن كۆرە ئۆزى كىرىپ، بازارغا كىرىپ، ئايرىمچە ئۆزى ساتسۇن. ۋەلا تاناجەشۇ. ۋە ئالمايدىغان نەرسەنى كۆپتۈرۈش ئارقىلىق، قىزىقتۇرۇش ئارقىلىق بۇنداق بىر سودىنى قىلماڭلار، دېدى. بۇ نەجەش. بۇ نېمە؟ يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى. نەجەش دېگەن ئۆزى ئالغۇسى يوق. ئەمما ئۇ مال ئۆزى ساختا. ساختا قىلىش ئارقىلىق، ۋاي، ئوبدان مالكەن، ۋاي، ئۇنداق، مۇنداق دەپ، بۇنداق بىر ئىشنى قىلماڭلار. ۋەلا يەزىدەننە ئەلا بەيئى ئەخىھى. ۋە يەنە زىيادە قىلمىسۇن. بۇ ئادەم قەتئىي ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى قىلىپ بولغان سودىسىنىڭ ئۈستىگە ھەرگىز زىيادە قىلمىسۇن. يەنى قانداق؟ ما ئادەم ما سودىنىڭ ئۆزى قىلىپ بولغان بولسا، ئۇنىڭدىكى ما ئادەم ئاقىلاپ كېلىپ، ۋاي، بەش كوي بولسا مەن 10 كوي بېرەي دېگەن بۇ قېرىندىشى بۇنداق بىر ئىشنى قىلمىسۇن. ۋەلا لايىق بولمىسۇن. بىر ئادەم ئۆزىنىڭكى نېمىسىگە، يەنە بىر ئادەمنىڭكى لايىق بولغان نېمىسىگە، لايىقىنىڭ ئۈستىگە. مەسىلەن، بىر ئادەم بىر قىز بالا بىلەن دېيىشىپ بوپتۇ، ئايال بىلەن. دېيىشىپ بولغاندىن كېيىن ئۇنى ئۇقۇپ تۇرۇپ بۇ ئادەم قانداق قىپتۇ؟ ۋاي، ئۇنداق قىلما، مەن قىلاي. ۋاي، نېمە قىلسا، مەن دېگەن مانچىلىك بېرىمەن، مەن ئۇنداق ئايال قىلىمەن، مېنىڭ پۇلۇم جىق، يا مۇنداق مەن، دەپتۇ. بۇنداق بىر ئىشنى ئارقىدىن بۇنى بۇزۇپ، ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ پەيغەمبەر. ئەمدى يەنە سورىمىسۇن ئايال. ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قېرىندىشى بولغاننىڭكى تالىقىنى ئۈچۈن سورىمىسۇن. يەنى، ما ئايال دېگەن گەپ، يەنى تەگمەكچى بولغان. ھېلىقى ئەرگە تەگمەكچى بولغان ئايال، نېمە؟ ھېلىقى ئەرگە، يەنە بىر خوتۇن بار ئەرنىڭ ئۆزىگە تەگمەكچى بولغان ئەرنىڭ ئۆزى سورىمىسۇن، ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان، ئەرنىڭكى قولىدا بولغان ئايالنىڭ ئۆزى تالاقىنى سورىمىسۇن. ھە، مەن سىزگە تېگەي، ئەمما نېمە قىلاي؟ خوتۇننى قويۇۋەت دېمىسۇن. نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ تاشۇكى توشقۇزىدۇ بۇ ئايال ئۆزىنىڭكى قاچىسىنى. ئۆزى قاچىسىنى نېمە قىلىدۇ؟ توشقۇزىدۇ. يەنى، ئايالنى قويۇۋەتسە، بۇ ئەردىن كېلىدىغان پۈتۈن مەنپەئەت، ھەممە نەرسە ئۆزى ماڭىلا قېلىپ قالىدۇ، ئانىغا كەلمىسۇن دەپ مۇنداق قىلىدۇ، بۇنداق بىر ئىشنى قىلمىسۇن دېدى. يەنى دېمەك، ئەرنىڭكى بىردىن ئۈچكەچە ئايال بىلەن توي قىلسا دۇرۇس. بۇنىڭ بىر قانچە نېمىسى بار؟ شەرتلىرى بار، شەرتكە ئاساسەن. ئەمدى بۇ شەرت تېپىلىپتۇ. تېپىلغاندىن كېيىن بۇ ئىسلام دىنىنىڭ روھىغا نېمە؟ ئۇيغۇن. بۇنى رۇخسەتچۇ قىلىقلىق. قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارشى بىر ئادەم نېمە دەپتۇ؟ بىر ئايال قوپۇپ، ئاي، سەن ئىككى خوتۇن ئالساڭ بولمايدۇ، ئەگەر ئانى قويۇۋەتسەڭ، چوڭ خوتۇن مەن تېگىمەن دېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئا شەرتكە نېمە ئەمەس ئۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ قويغان نېمىسى توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە قىلىنمايدۇ؟ قوبۇلچۇ قىلىنمايدۇ. يەنى مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى نىكاھنىڭ ئۆزىدە قوبۇلچۇ قىلىنمايدۇ ئۇنداق شەرت دەيدۇ ئەمدى. بابۇ شۇرۇتى ئەللەتى لا تەھىللۇ فىل ھۇدۇدى. بۇ بىر قانچە شەرتلەرنىڭ ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇركى، ھالال بولمايدۇ ھەدلەردە. نېمىدە؟ جازانى ئىجرا قىلغان. ھۇدۇد دېگەن ئەسلى چېگرا دېگەن گەپ. ھەددۇن، ھۇدۇدۇن دەيدۇ، بىر نەرسە پاسىل نېمىسى، چېگرىسى شۇ. ئەمدى ئاللانىڭكى ھۇدۇدى دېگەن، مانا شۇ ھېلىقى گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنىڭكى ھەممىسى ھۇدۇد دەيدىغۇ. دېگەندىكىن شۇ ھۇدۇد بولىدۇ، شۇ چېگرا بولىدۇ. سىزنىڭ ھەققىڭىز مۇئمىن، مۇسۇلمان، بەندە بولۇش ئېتىبارى بىلەن شۇ يەرگىچە قىلالايسىز. شۇ ئۇنىڭ ماسى ئاللانىڭ ھۇدۇد چېگرىسى، چېگرا بولغاندىن كېيىن بۇنى ئۆتۈپ كەتسىڭىز بولمايدۇ. دەپ مۇشۇنداق دەپ قويدۇق. بۇ ئېتىبار بىلەن ئەسلى جىنايەتنىڭكى ئۆزىنى، گۇناھنىڭ ئۆزىنى ئەسلى بۇ چېگرا. لېكىن گۇناھقا بېرىلىدىغان جازانىڭ ئۆزى نېمە دېدى ما يەردە؟ ھۇدۇد دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى ھەد ئۇرىدۇ دەيدۇ، يەنى ھەد ئۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ھەددىن ئېشىپ، چېگرىدىن ئېشىپ كەتكەن گۇناھ كەبىرنى قىلغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭغا بېرىلىدىغان جازانىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەنە كەلگۈسىدىكى نەرسىنى مانا ئىرادە قىلىش ئۈچۈن بۇنى ھەد دەپ شۇ دەيدىغان گەپ. يەنى مۇشۇنداق گۇناھ، مۇشۇ جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۆتكەزگەن جىنايەتنى ئىجرا قىلىشتا، شۇنىڭدا مانا قانداق بىر شەرتلەرنى مانا قىلسا ھالالچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە زەيد ئىبنى خالىد جۇھەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىيلەن. جەزمەن بىر ئادەم، ئەرابىيدىن بولغان بىر ئادەم كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، تەلەپ قىلىمەن سىلدىن ئاللانىڭ ھەققى بىلەن. مانا، مەن تەلەپ قىلىمەن، پەقەت مەن ئۈچۈن ئاللانىڭكى كىتابى بىلەن نېمە قىلىپ بەرسىلە، ھۆكۈمچۇ قىلىپ بەرسىلە. مەن سىلدىن جەزمەن بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىمەن، دېدى. دېگەندىن كېيىن دېدى خەسىم. يەنە بىر خەسىمكى، يەنە بىر جاۋابكار بولغان ئادەم. يەنە بىر ئادەم، داۋاچى. ۋە بۇ ئادەم، مانا ما يەنە بىر ئادەم ئۆزى سەل پەقىھراق ئىدى، ئەرابىيدىن. ئەرابىيدىن سەل ئالىمراق ئادەم ئىكەن. دېگەندىن كېيىن، نەئەم، شۇنداق قىلسا، ھۆكۈم قىلسىلا، بىز بىلەن ئاللانىڭ كىتابى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا ھۆكۈم قىلىپ قويسا، ۋەزەللى دەپتۇ ئاخىرىدا. ئەمدى ياكى بولمايدۇ، ۋەھۋە دېگەن ئاشۇ ئەرابىينىڭ زېمىنى. ئەرابىينىڭكى ئۆزى ما ئادەمنى سەل پەقىھ، بىر نەرسە چۈشىنىدىغان بىر ئادەم ئىكەن، يەنى، يامان، نېمە ئىكەن. شۇنىڭ بىلەن ياكى خەسىم دەپتۇ. ئەمدى ۋانىڭ زېمىرى يېقىنغا قايتۇرسا خەسىم بولىدۇ. ئەرابىي بولمايدۇ. ئەمدى شۇ يېقىن بولغاندىكىن ئەمدى خەسىمگە قايتۇرۇش كېرەككەن. بىزنىڭ ئوتتۇرىمىزنى نېمە قىلسىلا دەپتۇ. ئەمدى بۇنى قارىغان چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئەرابىينىڭكى بالىسى بولىدۇ ئەسلى. ئەرابىينىڭ بالىسى خىزمەتچى بولىدۇ يەنى. شۇنىڭ ماڭا ئۈچۈن نېمە قىلغىن، رۇخسەتچۇ بەرگىن دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گېپىڭ دە دەپتۇ. ئەمدى شۇ دە دېگەندىكىن ناھايىتى سۆزلەپ، ناھايىتى بالاغەت بىلەن گەپ قىلىدۇ. دېگەندىكىن دېدى بۇ ئەرابىي، جەزمەن مېنىڭ ئوغلۇم بولغان ئىدى، خادىم بولغان ئىدى ماڭىغا. مانا خىزمەتچىلىك قىلغانغا مۇشۇنداق شۇ ئىشنى قىلغان ئىدى. زىنا بىلەن زىنا قىلىپ قالدى. بۇ ئۇنىڭكى ئايالى بىلەن بۇ بالام زىنا قىلىپ قالدى. ۋە جەزمەن خەۋەر بېرىلدى، مەن شۇنىڭكى جەزمەن مېنىڭكى ئوغلۇمنىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر، رەجىم قىلىش ۋاجىپ. دەپ مۇشۇنداقچۇ نېتىچۇ دېدى. يەنى توي قىلمىغاندىكىن رەجىم قىلىش ۋاجىپ. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى مەن بۇ رەجىم قىلىش دېگەن جىنايەتتىن پىدىيە بەردىم. 100 دانە قوي ۋە نېمە؟ قۇل ئايال. بۇنى پىدىيە بەردىم. يەنى 100 دانە قوي بىلەن قۇل ئاياللارنى شۇنىڭغا شۇ كەلگەن رەجىمنىڭ قارشىلىقىدا مەن مۇشۇنچە بەردىم. بۇنىڭ ئۇرۇلمىسۇن دەپ ئۆزى كاللىسى ئەمدى. قاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەھلى ئىلمدىن سورىدىم. مۇشۇنداق بەردى، بۇ قانداق بولا دېسەم، ئەھلى ئىلم دېدىكى، خەۋەر بەردى ماڭا شۇنىڭكى جەزمەن مېنىڭكى ئوغلۇمنىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر، مانا 100 قامچا ۋە بىر جۈپ پالاش. ۋە جەزمەن، مانا، مانىڭكى ئايالنىڭ ئۈستىگە ۋاجىپتۇر رەجىم. دەپ مۇشتاقچۇ دېدى. مۇشۇنچۇ دېدى. دېگەندىن كېيىن مۇشتاق دەپ خەۋەر بەردى، بۇ قانداق قىلىمەن دەپ ناھايىتى ئوبدان گەپ قىلدى ماڭا. دېگىنى شۇ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر، جەزمەن ھۆكۈم قىلىمەن ئىككىڭلار ئوتتۇرىسىدا ئاللانىڭ كىتابى بىلەن. ئاللا بىلەن كىتابى بىلەن ھۆكۈم قىلىمەنكى، ھۆكۈم ماڭا. مېنى پىدىيە بەرگەن، يەنى قۇتقازغان، شۇنىڭ قارشىلىقىدا بېرىلگەن قۇل ئايال مېلىڭ ساڭا رەتتۇر. ساڭا يېنىپ كېلىدۇ. سەن ئۆزۈڭ نېمە قىل، ئۇ ساڭا مەردۇت بولمايدۇ. سېنىڭكى ئوغلۇڭغا مانا جىلد، ئۇ 100 دانە جىلد بولۇشى كېرەك ۋە بىر جىلدچۇ پالاشچۇ كېرەك، دېدى. ئاندىن كېيىن دېدى، يەنى ئەتىگەندە ماڭغىنسەن يا ئۇنەيس، مانىڭ ئايالىنىڭ قېشىغىچۇ ماڭ. ئەگەر ئېتىراپ قىلسا، ئۇنى رەجىم قىل. رەجىم قىل دېگەن گەپ، جىلد دېگەن گەپنى ئۆزى، ھېلىقى يۈز ئۇرىدۇ قامچا. رەجىم دېگەن تاشلاپ ئۆلتۈرىدۇ. چۈنكى ئانىڭكى ئايال بولغاندىن كېيىن ئايالنىڭكى ئۆزى بۇ بىر قاتار ئەرگە تېگىپ چىقتى. ئەرگە تېگىپ چىققان ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق جىنا ئىشنى قىلىپ قالسا، ئۇ چاغدا نېمە قىلىدىغان؟ ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى ئۆزىنى، بۇنىڭ ئۆزىنى رەجىم قىلىپ ئۆلتۈرىمىز. بۇ. مەن مۇشۇنداقچۇ قىلىمەن، قىلىمىز. ئېتىراپ قىلسا مۇشۇنداقچۇ قىلىمىز دېدى. ئەمدى ئېتىراپ قىلسا بولغان گەپتە، ئۇ ئېتىراپ قىلغان ئۇ بولمايدۇ ئەمدى. شۇ بىلەن ما يەردە دەيدۇ، مەن مۇشۇ ھەدنىڭ ئۆزىدە ئاشتا بىر شەرت قويۇپتۇ. مەسىلەن، ئانى جازالاش كېرەك. جازالاش كەلگەندىن كېيىن ئۇنىڭ قارشىلىقىدا مانا 100 دانە قوي بىلەن قۇل ئايالىنى ئارىلاشتۇرۇپ بېرىدىغان قىپتۇ. بۇ نېمە بولمىدى؟ ئۇ ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى نېمىتى؟ ئەگەر ئاشۇنداق توي قىلمىغانلارغا بولسا 100 قامچا ئۇرۇش. توي قىلىپ بولغان بولسا رەجىم قىلىش. بۇ نېمە؟ ھۇدۇد. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قارشىلىقىدا بىر ئادەم باشقا بىر شەرتنى قويۇۋېلىپ، قانداق قىپتۇ؟ مەن 100 دانە تۆگە بېرەي، يا 2000 كوي، 200 000 كوي پۇل بېرەي، 5 مىليون پۇل بېرەي دەپ مۇنداق قىلىش ئارقىلىق ئىجرانى، نېمىنى، جازانى ئىجرا قىلىشنى توسقۇنلۇق قىلسا، بۇ نېمە ئەمەس، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. بۇ نېمە قىلمايدۇ؟ ئىسلام دىنىمىز قوبۇلچۇ قىلمايدۇ دەيدۇ. شۇنىڭدەك، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاقىل ئىش قىلىش، يەنى جىنايەتنى ئىجرا قىلىش توغرا كېلىپ قالدى. ئاقىل ئىش قىلىپ، ۋاي ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن، ئۇ دەپ ئۇنى توختىتىشقا مۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا قەتئىي شۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. بۇنىڭدا باشقا جىق ئىشلار بار ئەمدى. ئەي، مۇنداق قىلىپ قويساق، ئانداق قىلىپ قويساق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىشنىڭ ئۆزى ھەم شەرت قويغان بولسا، بۇ ئەمدى بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.